रोना चाहे रोना पाए, दिल कितना मजबूर है, किसे पता है कौन बताए, रब को क्या मंजूर है, रोना चाहे रोना पाए। आए हो भोला था नादा भी था, कुछ ना मैं जान सका, धागा रस्मों का क्या है मैं ना पहचान सका, किसे पता है कौन बताए, रब को क्या मंजूर है, रोना चाहे रोना पाए। अस्सलाम वालेकुम, कहिड़ा हाल आहिनि? ख़ुशि आहियो, चाक आहियो, चङा भला? I hope त तव्हां बिल्कुलु ठीकु ठाक हूंदो, पंहिंजनि सॼणनि सां, पंहिंजे प्यारनि सां, पंहिंजे दिलि वारनि सां, पंहिंजे ओड़े पाड़े वारनि सां, स्पेशली पंहिंजे घर वारनि सां। जिथे हुजो ख़ुशि हुजो, आबाद हुजो। मुंहिंजूं दुआऊं, मुंहिंजो प्यार, मुंहिंजी मुहबत ऐं राति जा ही 2 कलाक ऐं हिननि 2 कलाकनि जो अहसासु अव्हां सां गॾु गॾु हूंदो आहे ऐं कोशिशि हूंदी आहे त पाण मुहबत विरायूं, प्यार विरायूं, ख़ुशियूं विरायूं ऐं ख़ुशियुनि सां गॾु गॾु पंहिंजी हिन ख़ूबसूरत महफ़िल खे बि खणी हलूं। सो राति जो ख़ूबसूरत पर अव्हां सभिनी खे सलाम। एंड अॼु स्पेशली पूरी दुनिया में हिकिड़ो चवंदा आहिनि त ॾिहाड़ो मल्हायो पियो वञे मुहबत जो, पर मां चवंदो आहियां त मुहबत जो हिकिड़ो ॾिहाड़ो न हूंदो आहे, मुहबत जो हिकिड़ो ॾींहुं न हूंदो आहे। मुहबत पंहिंजे दोस्तनि सां बि कंदा आहियूं, मुहबत पंहिंजी ज़ाल सां बि कंदा आहियूं, मुहबत पंहिंजी माउ सां बि कंदा आहियूं, मुहबत पंहिंजे भाइरनि सां बि कंदा आहियूं। मुहबत जो जेको रिश्तो आहे न, उनखे असां हिकिड़ो करे छॾियो आहे त मुहबत छोकिरे ऐं छोकिरी जी थींदी आहे, ईअं न थींदो आहे। मुहबत असां पंहिंजे कम सां बि करे सघूं था, असां पंहिंजे मोबाइल फ़ोन सां बि मुहबत करे सघूं था ऐं उन सां गॾु गॾु असां मुहबत जेको आहे असां पंहिंजे कैमरामैननि सां बि करे सघूं था। साईं तव्हां ॿुधायो हाल अहिवाल, तव्हां सां मुहबत थी सघे? सभिनी सां मुहबत, मां पंहिंजे कॉलर सां मुहबत करे सघां थो, उहे मूंसां करे सघंदा। इहा ई मुहबत आहे, इहो ई मुहबत जो रिश्तो आहे। ॻाल्हि न वणंदी पाण खे त पाण हिक ॿिए खे ॾिसंदासीं बि कोन, पाण हिक ॿिए सां ॻाल्हाईंदासीं बि कोन। इहो ई मुहबत जो रिश्तो आहे जेको असां सुबुह खां वठी राति ताईं जेका ज़िंदगी गुज़ारींदा आहियूं, सॼो ॾींहुं जेको असां पंहिंजे कुलीग सां गॾु कमु कंदा आहियूं, इहा बि हिकिड़ी मुहबत आहे। ऐं उन सां गॾु गॾु जनाब मुहबत खे असां हिकिड़ो दाइरो हणी छॾियो आहे, उन में हिकिड़ो छोकिरो आहे, उन में हिकिड़ी छोकिरी आहे। इन जो मक़सदु इहो आहे नफ़रतूं वधाइणु। सो हमेशह मां चवंदो आहियां मुहबतूं विरायो, मुहबतूं तॾहिं तव्हां विराए सघो था जॾहिं तव्हां जिथे कमु कयो था, जिथे तव्हां हिकु ॻाल्हि सुठी न बि लॻे थी, पर उते बि तव्हां ख़ुशीअ सां, मुहबत सां, प्यार सां जेकॾहिं तव्हां को सुठो मैसेज ॾियो था अॻे पंहिंजे कुलीग खे या अॻे पंहिंजे कंहिं दोस्त खे, त उहो हिकिड़ो रिश्तो जेको ॿधिजी वेंदो आहे न उन धाॻे में, उहो मुहबत जो धाॻो हूंदो आहे। सो इन धाॻे खे, इन गाॾी खे अॻिते खणी था हलूं। प्रोग्राम जो आग़ाज़ थी चुको आहे। हमेशह वांगुरु हिन प्रोग्राम जो जेको आग़ाज़ थींदो आहे, स्पेशली जेको पहिरियों कलाम हूंदो आहे उहो सूफ़ी कलाम हूंदो आहे, छो त सूफ़ी अज़म बि हिकिड़ो मुहबत जो दर्स पियो ॾिए। सूफ़ियुनि जी धरती आहे असांजी सिंध जेका धरती आहे ऐं हिन धरतीअ ते लाल शहबाज़ कलंदर आहे, हिन धरतीअ ते शाइरनि जो बेताज बादशाह शाह अब्दुल लतीफ़ भिटाई आहे, हिन धरतीअ ते हज़रत सचल सरमस्त आहे ऐं हिन धरतीअ ते शाह इनायत आहे, अब्दुल्ला शाह गाज़ी आहे। हीअ सूफ़ियुनि जी धरती आहे, हिकु मुहबत वारनि जी धरती आहे। सो पाण रोज़ हर ॻाल्हि में, हर लिहाज़ में हिक ॿिए सां मुहबत विराईंदासीं। सो सूफ़ी कलाम सां आग़ाज़ था कयूं। ख़ूबसूरत आवाज़ आहे, ख़ूबसूरत अंदाज़ आहे ऐं I hope Abida Parveen जो, I think Abida जो आहे, हा आबिदा परवीन जो मैं मंगदी मौला अली दी ख़ूबसूरत कलाम अव्हां सभिनी प्यारनि जे लाइ ट्रैक खे इंजॉय कजो। मैं मंगती मौला अली दी, मैं क्यों घबरावां, मैं मंगती मौला अली दी, मैं क्यों घबरावां। असदुल्लाह दा, वजहुल्लाह दा, करमुल्लाह दा, ऐनुल्लाह दा विरद पकावां। मैं मंगती मौला अली दी, मैं क्यों घबरावां, मैं मंगती मौला अली दी, मैं क्यों घबरावां। असदुल्लाह दा, वजहुल्लाह दा, करमुल्लाह दा, ऐनुल्लाह दा विरद पकावां। मैं मंगती मौला अली दी, मैं क्यों घबरावां। ਜਦੋਂ ਦਾ ਮਨ ਵਿੱਚ ਵਸਿਆ, ਕਲਬ ਮੇਰੇ ਵਿੱਚ ਦੀਵਾ ਜਗਿਆ। ਨੂਰ ਉਜਾਲੇ ਫੁੱਟ ਪਏ ਦਿਲ ਚੋਂ, ਨਾਮ ਜਦੋਂ ਦਾ ਤੇਰਾ ਜਪਿਆ। ਅਸਦੁੱਲਾ ਦਾ, ਵਜਹੁੱਲਾਹ ਦਾ, ਕਰਮੁੱਲਾਹ ਦਾ, ਐਨੁੱਲਾਹ ਦਾ ਵਿਰਦ ਪਕਾਵਾਂ। ਮੈਂ ਮੰਗਤੀ ਮੌਲਾ ਲਈ ਦੀ, ਮੈਂ ਕਿਉਂ ਘਬਰਾਵਾਂ? ਮੈਂ ਮੰਗਤੀ ਮੌਲਾ ਲਈ ਦੀ, ਮੈਂ ਕਿਉਂ ਘਬਰਾਵਾਂ? ਮੈਂ ਦੁੱਖਾਂ ਦਾ ਭਾਰ ਉਠਾਇਆ, ਮੇਰਾ ਕਿਸੇ ਨਾ ਦਰਦ ਵੰਡਾਇਆ। ਮੈਂ ਸੋਚਾਂ ਦੀ ਧੁੱਪ ਵਿੱਚ ਸੜਦੀ, ਕਰਦੇ ਮੌਲਾ ਕਰਮ ਦਾ ਸਾਇਆ। ਅਸਦੁੱਲਾਹ ਦਾ, ਵਜਹੁੱਲਾਹ ਦਾ, ਕਰਮੁੱਲਾਹ ਦਾ, ਐਨੁੱਲਾਹ ਦਾ ਵਿਰਦ ਪਕਾਵਾਂ। ਮੈਂ ਮੰਗਤੀ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ, ਮੈਂ ਕਿਉਂ ਘਬਰਾਵਾਂ? ਮੈਂ ਮੰਗਤੀ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ, ਮੈਂ ਕਿਉਂ ਘਬਰਾਵਾਂ? ਅਸਦੁੱਲਾਹ ਦਾ, ਵਜਹੁੱਲਾਹ ਦਾ, ਕਰਮੁੱਲਾਹ ਦਾ, ਐਨੁੱਲਾਹ ਦਾ ਵਿਰਦ ਪਕਾਵਾਂ। ਮੈਂ ਮੰਗਤੀ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ, ਮੈਂ ਕਿਉਂ ਘਬਰਾਵਾਂ? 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 गुल अहिड़ी तरह था हवा में लुॾनि, को हा पियो करे को न पियो करे। आए हाय, ॻाल्हियूं त अलाए कहिड़ियूं अथनि, को हा पियो करे को न पियो करे। वल जी, ख़ुशामदीद, भलीकार। अवां सभिनी खे सिरणनि खे दिलि जी गहरायुनि सां welcome था चऊं पंहिंजी हिन ख़ूबसूरत महफ़िल में। राति जो ई ख़ूबसूरत पहर, हिन पहर में अवां जूं लाइव कॉल्स, अवां जूं कचहरियूं, अवां जूं ॻाल्हियूं ऐं कोशिशि हूंदी आहे त हिन प्रोग्राम में पाण मोहबत विरायूं, प्यार विरायूं, ख़ुशियूं विरायूं, ख़ुशियुनि जे अहसास में अवां सभिनी खे शामिल रखूं। सो राति जो ख़ूबसूरत पहर आहे ऐं अॼु मोहबत ते ॻाल्हि हले पई ऐं मोहबत मां हमेशह चवंदो आहियां त मोहबत हिकिड़े ॿिनि माण्हुनि जे दरमियान जे वस जी ॻाल्हि न आहे। मोहबत असां हर शइ सां करे सघूं था, असां पंहिंजे कम सां करे सघूं था, असां पंहिंजी ॻाल्हियुनि सां, असां पंहिंजी सोच सां मोहबत करे सघूं था। ठीकु आहे, वठूं था हिकिड़ी कॉल। ओपनर अॼु शो जो ॾिसूं था त केरु आहे। जी, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। केरु आहे? सुञाण केरु पई ॻाल्हायां। सुञाण, सुञाण, मिठीअ जी मिठी अस्मा। हा, मिठीअ जी मिठी अस्मा। कहिड़ा हे ज़िलज़िलो अची वियो आहे, हिनखे सम्झ में ॻाल्हि नथी अचे। हिकिड़ो त पर वञा थो फ्रेम ते त वरी अलाए काॾे थो हलियो वञे। हा, छा हाल आहे तुंहिंजो अस्मा? अल्हम्दुलिल्लाह ठीक, तूं ॿुधाए? ख़ुशि, तबियत ठीक आहे, सभु ख़ैर, अल्हम्दुलिल्लाह, सभु सेट, A1 first class. माशाअल्लाह, ऑरेंज ऑरेंज लॻो पियो आहीं, छा चक्कर? हा, ऑरेंज वरी गुलाब जो गुल हथ में खयो वेठो आहियां। कंहिंखे थो ॾे? कंहिंखे कोन ॾींदुसि, आउं इहो पंहिंजो पाण खे ॾींदुसि। हा, इहो मुंहिंजो आहे, मां पंहिंजो पाण पंहिंजे लाइ पाण वरितो आहे। असांखे ॾियण वारो केरु आहे ई कोन। छा कजे, छा कजे, छा कजे? ॿियो ख़ैर आहे अस्मा? आवाज़ थोरो तेज़ त ॻाल्हाए, हिकिड़ो त आउं ॿोड़ो, ॿियो वरी तूं सफ़ा सिलो हलियो वञी, अलाए काॾे पेतीअ में वञी अंदरि ॻाल्हाई। मां चयमि ख़ैरियत आहे, आस्ते कोन थी हलायां, वॾे आवाज़ सां ॻाल्हायां। हा, त मोबाइल ईअं ॻाल्हाए ॻाल्हाए परे कोन करे वेंदो आहे माण्हू, ईअं पियो लॻे। न न, वेझो पई ॻाल्हायां। केतिरो वेझो थी ॻाल्हाईं? जाम वेझो। چلو good good thank you very much. ٻيو ڇا حال احوال آهي، وقت ڪيئن پيو گذري، مٺيء جو موسم ڪيئن آهي، مٺيء جا حالات ڪيئن آهن؟ مٺيء جو موسم سٺو لڳو پيو آهي، ڪيڏي مهل ٿڌو ڪيڏي مهل گرم. صفا اوڪي لڳو پيو آهي. جي. چلو ويري گڊ. لڳو پيو آهي تو وانگر. مون وانگر؟ ها جي تون اوڪي لڳو پيو آهي نه. آئون اوڪي ڪيئن لڳو پيو آهيان معنيٰ توکي ڪيئن ٿو. مذاق ٿو ڪرين رات واري شو ۾ ايڏا مذاق. ته مذاق به نه ڪيان رويان هتي تون ڇا ٿي چاهين. نه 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 رو رو ڀلي. نه مونکي ٻڌاء نه نه مونکي ٻڌاء آئون رويان ها هتي پار پاڙ ڪڍي ڇا چوندا آهن پار ڪڍي رويان. تعريف ڪيون ٿا چون ٿا سٺو لڳيندو. رڙيون ڪيان دانهون ڪيان ها ڇا ٿي چاهين تون. نه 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 دانهون نه. کلان به نه. اسان کي هڪڙو سٺو سانگ ٻڌاء پوء اسان توکي شاعري ٻڌائينداسين. ڪهڙو سٺو سانگ ٻڌندينء. هن محبت جو عالمي ڏينهن هيپي ويلنٽائنس ڊي. ها تو تيز ڳالهاء الا ٿورو تيز ڳالهاء ها. مان چيم محبت جو ڏهاڙو آ ان وجه سان ان جي نانء هڪ سانگ ٻڌاء. محبت جو هر ڏهاڙو هوندو آ هڪڙو ڏهاڙو محبت جو ناهي. ها هو ته آهي بلڪل اگر نڀائينداسين ته ضرور مگر اڄ مڙئي دنيا جو. مڙئي مڙئي معنيٰ اڄ مڙئي محبت وارو ڏينهن آهي ها. مڙئي اسان کي ڪير چوڻ وارو آهي ڪونه ته اسان جي لاء مڙئي. اي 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي زندگي ڏاڍي ڏکي آ پيارا. جي ها ان کي سکي ڪري هلڻي پوندي. ڪٿي ڍور سڃا ڪٿي چور سڃا. هتي هاڻي اڄ خبر پئي ته مون کي منهنجي ٽيم ۾ هڪڙو ئي سڃو آ جنهن جو نالو عرفان آ ڪيمرا تي بيٺو آ. اڇا. ها وري کلي به ڪونه ٿو رڳو سوپاري ٿو کائي الائي ڇا ڀائي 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 لڳو پيو آ ها. سانگ ٻڌاء سانگ. ها گانو ٻڌاء ڀلا. تون سانگ ٻڌاء پوء آئون شاعري ٻڌائيندس. مان ڪهڙو ٻڌايان. جيڪو تنهنجي دل ڪري ٻڌاء. ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان تون جي گڏ گڏ هجين تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان. هو توسان جڏهن ملان، توکي ڏاڍو وڻان، هو هو توسان جڏهن ملان، توکي ڏاڍو وڻان، پاڻ کي تنهنجي لئه، پاڻ کي تنهنجي لئه، ٺاهيو پيو ٺاهيان، ها مان تنهنجي بنا، ڪجهه به ته ناهيان. صحيح آ. هائي هائي ڇا ڪجي. هائي هائي اهو هائي هائي ڇو ڪيئي. اهڙو سٺو سانگ ڳائي ته نه ڪيان ڇا. هلو هلو ٻيو خير ڪو هاڻ تون. اسان ڪالرز کان سوا ڪجهه به نه آهين ائين ئي نه. ها. اسان ڪالرز کان سوا تون ڪجهه به نه آهين. نه اهي گل آهي نه مونکي گل آهي عرفان آهي سائين خالد شاهه آهي نعيم آهي. لائيو وٿ راجا کان بنا اڌورو آهين بلڪل. لائيو وٿ راجا کان بنا مان اڌورو آهيان. جي ها او. آئون پاڻ راجا آهيان توهان مون سان گڏ آهيو نه لائيو وٿ راجا آهيو توهان. توهان اڌورا آهيو لائيو وٿ راجا کان بغير. اسان به اڌورا آهيون تون به اڌورو آهين نه. آئون ته اڌورا اڌورا سفر ۾ رهياسين. کا کا هي گٽڪو وٽڪو. شاعري ٻڌايان ٿي. ها ٻڌاء. هم جو تم سي ملي اتفاق ٿوڙي هي هم جو تم سي ملي اتفاق ٿوڙي هي مل ڪر تمهين ڇوڙ دين مذاق ٿوڙي هي ها ها. اگر هوتي تم سي دوستي ايڪ حد تڪ. تو ڇوڙ ديتي پر هماري تم سي دوستي ڪا حساب ٿوڙي هي. واه. تم ڍونڍو گي ميري اس غزل ڪا جواب اب تم ڍونڍو گي ميري اس غزل ڪا جواب يي ميري دل ڪي آواز هي ڪتاب ٿوڙي هي. هي منهنجي هڪڙو دوست کي آئون ڊيڊيڪيٽ ڪندس. ڪهڙو دوست؟ رام راٺوڙ هتي مٺي جو منهنجو دوست آ ان جي لاء ڊيڊيڪيٽ. چلو صحيح ان راٺوڙ صاحب کي اسان ڊيڊيڪيٽ ڪري ڇڏيوسين ٺيڪ آ thank you. Thank you مجهڪو راڻا جي معاف ڪرنا هو غلطي ماري سي هو گئي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي رات جو خوبصورت پهر ڀئي ڪجهه ڪونه ڪنداسين محبتون ورهائينداسين ۽ لائيو ڪالز تي ڪچهريون ڪنداسين ميسيج اوهان جا شامل رکنداسين ۽ هن گل واري جو انتظار ڪنداسين السلام عليڪم. وعليڪم السلام. اريبا. ها. ها وڏو ها چئو ها ائين چئو. ها. ها. هو ڪونه ڳوٺ ۾ اسان جي اسان جون جيڪي وڏيون هونديون هيون نه اهي چونديون ڦوٽ ائين چونديون تون به ائين چئو. نه. ڪجهه نه نه آئون ائين ڪونه چوندي آهيان وڏي کي چوان ئي ڪونه. بس پوء صحيح آهي ننڍي کي چوندي آهين؟ ننڍي کي به ڪونه چوان آئون. وڏي کي چئين؟ نه. ڪنهن کي به نه چئين؟ نه آئون ڪنهن کي اهي لفظ ڳالهايان ئي ڪونه. ڪهڙا حال اٿئي خوش آهين چاڪ چڱي ڀلي؟ ها چاڪ چڱي ڀلي آ، تون چاڪ چڱو ڀلو ئي. مان چاڪ چڱو، توکي منهنجي عادت ٿي وئي آهي، مون کي تنهنجي عادت ٿي وئي آهي فون تي ڳالهه ٻولهه ڪرڻ جي. ها ته مون کي هڪڙي ڳالهه ٻڌاء ته مان جيڪڏهن ها. مون کي عادت ٿي وئي آهي، پهرين پهرين جڏهن مون ڳالهايو هو نه، پهرين مون کي عجيب پيو لڳو، هاڻ مون کي عجيب لڳي ئي ڪونه ٿو، هاڻ روز ڳالهائيندي آهيان، مون کي ڪجهه به محسوس ڪونه ٿئي، پهرين پهرين مون ڳالهايو نه ايڏو عجيب عجيب الائي ڇا ڇا پيو محسوس ٿئي. مون کي خبر پئي آهي سڀاڻي تون اچي پئي. ها ايندس. سڀاڻي اچي پئي؟ ها. واه واه اهو اچانڪ سرپرائيز آ. ها؟ ها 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 اهو ڇا ٿي؟ آواز ئي ڪونه ٿو اچي سلو سلو پئي اچي. آواز ڇو ٿو ٻوڙي ٿي وئي آهين هاڻي؟ نه ٻوڙي ڪونه ٿي. ڪونه ئي ٿي اڄ پريشان پريشان لڳي پئي. نه پريشان ڪونه آهيان پر خوش آهيان ته سڀاڻي آئون تنهنجي شو ۾ اينديس. سڀاڻي تون اچي وئي منهنجي شو ۾ مون سان ملڻ پئي اچين يا ائين ئي مڙئي اچي پئي چڪر تي؟ نه ملڻ اينديس سنڌ ٽي وي ڏسڻ اينديس. ها چلو گڊ گڊ سنڌ ٽي وي ڏس اچي ۽ تو سڀاڻي توسان. ٻيو ثمينه آنٽي سان ملنديس اها چوندي آهي نه مون کي هر بار اريبا جو انتظار هوندو آهي. ثمينه آنٽي ڪهڙي آهي؟ جيڪي ايندي آهي نه چوندي آهي اريبا الائي ڇا سلام ڏيندي آهي اسان کي. اها ڪٿان آئي هتي؟ تي سنڌ ٽي وي تي ايندي آهي نه ڳالهيندي آهي نه. جو فون تي ڳالهائيندي آهي تو وانگر. ها. بابا سڀاڻي اريبا اريبا اچي پئي جنهن کي اچڻو آهي سڀاڻي اريبا سان اچي ملي سنڌ ٽي وي تي ٺيڪ آ. نه آئون اينديس نه. موڳي آهين ڇا؟ ڇا؟ موڳي ٿي وئي آهين ڇا هاڻي؟ نه. پوء اينديس نه خبر آهي پر سڀاڻي آئون مان ناظرين کي چوان ٿو ته سڀاڻي اريبا اچي پئي مون ڏي ۽ جنهن کي اريبا سان ملڻو آهي اهو اچي ملي. جيئن تنهنجي مرضي تنهنجي سنڌ ٽي وي آهي منهنجي ٿوري آهي. اڙي سنڌ ٽي وي تنهنجي آهي منهنجي ٿوري آهي تون مون کي ٻڌاء ته اهو ڇا ڇا ورتو اٿئي منهنجي لاء؟ رٻڙي. ٻيو؟ ٻيو بس رٻڙي ٻيو جيڪو تون چئو کڻي اينديس. بس اهي ئي ته حال آهي رڳو رٻڙيء ۾ اسان کي وڃائي کپائي ڇڏين. نه نه جيڪو تون چئين وٺي اينديس مٺائي جو دٻو وٺي اينديس. مٺائي آئون کاوان ئي ڪون. پوء ڇا وٺي اچان تون ٻڌاء. بس تون اچي ته اهو ڪافي آ. تون ٻڌاء ته سهي ڇا وٺي اچان مون کي ڪهڙي خبر. سڀ چون ٿا ٺٽي جي مشهور رٻڙي اهي سڀ ڪراچي مان به ماڻهو ايندا آهن اچي رٻڙي وٺي ايندا آهن ها. هل صحيح آهي صحيح آهي سٺي ڳالهه آهي. ٻيو به. اڄ تون مون کي آئون توکي گانو ٻڌائينديس تون به مون کي گانو ٻڌاء پوء منهنجي ڀيڻ سان ڳالهائي ڪالهه تو ائين ڪٽ لاٿو. هل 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 ٻڌاء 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 واندي ٻڌاء. آئون گانو ٻڌايان ٿي. اي هم ني سوچ رکا ٿا محبت نا ڪرين گي هم ڪسي ڪو دل نهين دين گي ڪسي پي نا مرين گي هم تمهاري مست آنکون ني ايسا حال ڪر ڊالا يه دل الا ڇا هو دل يه چيز ڪيا هي مست جو مانگ لو الا ڇا هو مانگ لو تو جان دين گي هم پلٽ ڪر عشق ڪي گليون مين جانا هي بڙا مشڪل هي دل غلطي ڪر بيٺا هي. ٽي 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 ڻ ڻ ها صحيح آ اوڪي. منهنجي ڀيڻ سان ته ڳالهاء. ڳالهاء ڳالهاء. جوتا ٿو کڻائين اڄ به. هيلو. هيلو السلام عليڪم. وعليڪم السلام. هبا ڪهڙا حال اٿئي خوش آهين چاڪ چڱي ڀلي. خوش چاڪ چڱي ڀلي. صفا set A one first class. A one first class. Show ڏسي پئي نه پئي ڏسين؟ شو ڏسان پئي. ها ڇو پئي ڏسين؟ توهان کي اورينج ڪلر جي شرٽ ۽ وائيٽ پينٽ پئي آهي. هل صحيح آهي پر تون ڇو پئي ڏسين منهنجو شو؟ مون کي وڻندو آهي ان لاء. ۽ توکي ڊاڪٽر منع ڪري ڇڏين ته هاڻي نه ڏسجانء اهو شو ته پوء؟ ڊاڪٽر ڇو منع ڪندو؟ ماڻهو هوندو آهي اسين پاڻ سڀاڻي اينداسين. هڪڙي بيماري ٿي ويندي آهي نه اوهان کي بيماري ٿي وئي آهي شو ڏسڻ جي فون تي ڪال ڪرڻ جي پوء ڊاڪٽر منع ڪري ڇڏين ته پوء اوهان نه ڏسو. بيماري ڪٿي بيماري اسان ڪونه ٿئي اسان پاڻ ايڏو شان اسين پاڻ ايڏا خوش آهيون سڀاڻي اسين سنڌ ٽي وي اي تون به اچي پئي واه واه ڀئي واه واه زبردست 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 چلو گڊ آهي گڊ آهي ٺيڪ آ ٺيڪ آ thank you very much tata bye bye. Hiba and Areeba اسان سان گڏ گڏ هئي ۽ هبا جي لاء ۽ اريبا جي لاء هڪڙو گانو ڪلهه ڳايو ويو ته ڇوٽا بچا ها ڪيئن ڇوٽا بچا سم ها ڇوٽا بچا سمجھ ڪي مجھ ڪو نا سمجھانا ري ڊگ ڊگ ڊم ڊم ڊگ ڊگ ڊم ڊم آئي هائي ڪيڏا ننڍڙن جا گانا ٻيو هوندو پاپا ڪهتي هين بڙا نام ڪري گا. बेटा हमारा ऐसा काम करेगा, मगर ये तो कोई न जाने कि मेरी मंजिल है कहाँ। वाह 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 वाह। इहे ॾाढा ॿियो ॿारनि जा बि ॾाढा, हो नानी तेरी, इहो बि ॾाढो सुठो हूंदो हो। नंढा नंढा अञा जेके पोइम ॿुधाईंदा आहिनि उन्हनि जे लाइ। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। साईं मुंहिंजा अहमद गिशकोरी साहिबु, ख़ुशि आहे? ख़ैरा, ख़ुशि आहे, ख़ैरा। चाक चङो भलो? अल्लाह जी महिरबानी, ठीकु ठाक आहियो। तव्हां ख़ुशि आहियो? तबियत ठीकु आहे? हा, ख़ुशि आहियां, तबियत बि ठीकु आहे, सभु सेट, A1 first class, अल्हम्दुलिल्लाह। ॿियो ख़ैर आहे? ख़ैर ख़ैर। छा पियो करीं? शो ॾिसी पियो? शो सर, लाइट कोन आहे असां वटि। पोइ असांजो हिन में ॾोह? लाइट कोन्हे तो वटि। तव्हांजो ॾोह कोई कोन्हे, लाइट वारनि जो ॾोह आहे। पोइ ॾिस न शो, बैटरी बैटरी हणे माण्हू, को सोलर वोलर हणे, कुझु हणे यार। न, हे तव्हांजो प्रोग्राम रिपीट में अचे थो न, पोइ ॾिसूं था। बसि अदा अहमद गिशकोरी, दिलि तो बि टोड़े छॾियो मुख्तियार रुस्तमाणी वांगुरु। न न, दिलि कोन टोड़ी आहे, दिलि तव्हां सां लॻी वई आहे, तॾहिं डेली त राबितो थिए थो न। राबितो थिए थो, मोहबत जो रिश्तो आहे न असांजो। हा, त मोहबत वारो रिक्शो आहे, रिक्शा रिक्शा, मोहबत जो रिक्शो आहे इहो। असां हलायूं पिया कोरंगी, लांडी, लियारी, गुलिस्तान जोहर, गुलशन इक़बाल, रिक्शो आहे, रिक्शो। मोहबत वारो रिश्तो आहे। हा, मोहबत जो रिक्शो, रिक्शो रिक्शो। रिश्तो। पहिरियां चई रिक्शो, हाणे रिश्तो सही। भाई, प्रोग्राम अचे थो न 1 बजे। हा हा हा। पोइ ॾिसूं था प्रोग्राम। पोइ छा कयां, माना 1 बजे बंदि करायां ॾींहं जो छा? न न, बंदि कोन करां, पर तव्हां माना तव्हांजो सॼी फैमिली तव्हांजो शो ॾिसे थी। तव्हां माशाल्लाह फर्स्ट क्लास लॻो था, माशाल्लाह सुठा लॻो था। महिरबानी जानी, महिरबानी अहमद गिशकोरी। राजा भाई, सिराइकी ॻाल्हायूं? हा, भले भले। असां तोसां कॾहिं मना किथे त तुसां सिराइकी च न ॻाल्हायो? राजा भाई, तुसां मना कोन्हे किथे। अदा कुझु अलाए आवसी हले कोन सिराइकी। न न, क्यों कोन आवसी? इहा कहिड़ी ॻाल्हि करंदे पियो तुसां? हा, तूं ख़ुशि वेठा आहीं? न, ख़ुशि कोन आहियां। अच्छा, मां सिंधीअ में ॿुधायां, मां ख़ुशि आहियां, सिराइकी में छा चवंदो मां ख़ुशि न आहियां? माना तव्हां ख़ुशि वेठे वे, ठीकु ठाक वे? उठा ले मुझे, उठा ले। हा, मैं बिल्कुलु ठीकु आहियां। अला, आउं ठीकु आहियां। शाइरी ॿुधायां? ॿुधा, इहा शाइरी ॿुधाई। छो यार अहमद गिशकोरी जी फ़ोन यार कटिजी वई यार, ईअं न कयो यार। अहमद भाई, वरी तव्हां फ़ोन कजो, ठीकु आहे? तव्हां 7 दफ़ा फ़ोन करे सघो था। ॾिसे ई कोन थो, लाइट ई कोन अथसि। सुभाणे ॾिसंदो रिपीट में, पोइ ईअं चवंदो। अॼु अॼु तव्हां 7 दफ़ा करे सघो था, सुभाणे न। तो ख़ैर जनाब, अव्हांजो प्यार, अव्हांजूं मोहबतूं, राति जो ई ख़ूबसूरत पर ऐं ग्रीन टी एंड गुलाब जे गुल सां गॾु ज़िंदगीअ जो आग़ाज़, बल्कि प्रोग्राम जी महफ़िल जो आग़ाज़ कयोसीं ऐं सुठो लॻंदो आहे अव्हां सभिनी जो अचणु। ऐं मां ॻाल्हि सवेल कयां पियो इहा ई त मोहबत असां मोहबत जे रिश्ते खे हिकिड़ो मख़सूस करे छॾियो आहे, नंढो दाइरो ॾेई छॾियो आहे हुनखे त मोहबत सिर्फ़ु छोकिरो ऐं छोकिरी करे सघंदा, मोहबत असां हर शइ सां करे सघूं था। जीअं इरफान आहे, पंहिंजी कैमरा सां कमु, माना मोहबत अथसि ई कोन, रुॻो घर वारी सां अथसि। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। केरु आहे? जी, मां नवाबशाह खां नायाब थी ॻाल्हायां। जी, मां राजा मेमण पियो ॻाल्हायां कराची खां। जी जी। जी जी, तव्हां ख़ुशि आहियो नायाब? अल्हम्दुलिल्लाह, अलाह करम आहिनि। तव्हां ॿुधायो, ठीकु हो? तबियत सही? अल्हम्दुलिल्लाह, मां बि नायाब लॻो पियो आहियां। जी जी, तव्हां हूअं ई नायाब आहियो, तव्हांजी कहिड़ी तारीफ़ कजे, तव्हां तारीफ़ जे लाइक़ आहियो। छा कजे, छा कजे, छा कजे। ॿियो छा हाल अहिवाल आहे? ख़ुशि वेठा आहियो? तबियत ठीकु आहे? अल्हम्दुलिल्लाह, अलाह करम आहिनि, अलाह जा एहसान आहिनि। तव्हांजी दुआ खपे। महिरबानी महिरबानी। भलीकार था कयूं तव्हांखे दिलि जी गहरायुनि सां। ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो। छा था ॿुधायो? जी, छा ॿुधायां, मूंखे त कुझु यादि ई कोन्हे गानो। कुझु कुझु त ॿुधायो। अच्छा, गानो ॿुधायांव? ॿुधायांव थी। मूंखे पसंदि जो माण्हू मिलियो आहे, वाह वाह, मुंहिंजो भाॻ त हाणे फ़क़ीराणी। घणा गाना मिलाया अथई पाण में? दिलबर मिली वियो आहे। हो न कावड़ का वॾाई अथसि, न कावड़ का वॾाई अथसि, अला रूह तंहिंसां रली वियो आहे। फ़क़ीराणी तबीयत जो मूंखे दिलबर मिली वियो आहे। بيشڪ بيشڪ. چلو مهرباني ناياب تنهنجو آواز گهٽ پيو اچي هاڻي thank you very much جي نيٽ ورڪ جو پرابلم آهي شايد هڪڙي ته هن کان ڪيمرا ڪون ٿي سنڀالجي عرفان کان آئون ڪيڏي وڃان هلون گاني تي هلو جي خوبصورت گاني طرف هلون پيارو آواز پيارو انداز آهي ٻالڪ سنڌي جو. هو جو لڪي لڪي آ سهڻو گلاب ڏئي وئي انجواء this track. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. منسوب گل ڪري ڄڻ ڳوڙهو حساب ڏئي وئي. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. منسوب گل ڪري ڄڻ ڳوڙهو حساب ڏئي وئي. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. جنهن جا اکر سهانا ۽ ورق ورق معنيٰ. جنهن جا اکر سهانا ۽ ورق ورق معنيٰ. اهڙو ڳجهارتن جو اجهڙو ڪتاب ڏئي وئي. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. هو جو لڪي لڪي آ، سهڻو گلاب ڏئي وئي. منسوب گل ڪري ڄڻ. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي محبت ۾ به ڪرپشن ٿي وئي آهي جناب ۽ ڇا ڪجي هلو محبت ۾ ڪرپشن ماڻهو کي ڪرڻ کپي ۽ ڪوشش ڪري ته ماڻهو پيار ڀلي نه به ڪري ڪنهن شي سان ان کي ماڻهو ٻڌائي ضرور ها يار آئون توسان پيار ڪندو آهيان محبت ڪندو آهيان اها آهي محبت ۾ ڪرپشن سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿي ويندو ۽ هاڻي ڏسون ٿا ڪير آهي دوست اسان سان گڏ اسلام عليڪم. سائين وعليڪم السلام راجا سائين ڇا حال آ خوش آهيو. سائين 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 انور سائين توهان ٻڌايو ڇا حال احوال آ خوش ويٺا آهيو چاڪ ويٺا آهيو چڱا ويٺا آهيو ڀلا ويٺا آهيو. الحمدلله دعائون اوهان ڀائرن جون بلڪل خوش ويٺا آهيون اسان صحيح آهيون توهان خوش ويٺا آهيو ٻيو سڀ خير آ. هو ڪيئن چوندا اوڙو پاڙو ڍڳا ڍور اهو ڪيئن چوندا اهو ٿورو اچيو ٿو ته چئي ٻڌايو. سائين سڀ خوش آهن سڀ اوڙو پاڙو ڍڳا ڍور سڀ خوش آهن. هائي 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 ٻيو ٻڌاء ڇا حال احوال آ ڪيئن گذريو اڄوڪو ڏينهن. الحمدلله اڄوڪو ڏينهن ماشاء الله سٺو گذريو تمام سٺو گذريو. ڪنهن گل ڏنئي ۽ ڪنهن گل ڏنو ڪنهن کي گل ڏنئي ڇا ڪيئي مڙئي. سائين نه گل ڏيڻ وارو زمانو ويو هلي اسان جو. هائي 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 هائي. ڪو وقت هوندو هو سائين اهو زمانو اسان کي ياد آ ته حيدرآباد جي ريشم گلي ۾ ويندا هئاسين ته ڪارڊ وڃي جيڪو آ سو وٺندا هئاسين. ها يار اهي ڏاڍا واقعي اها حقيقت اهي ۽ اهي اسان مان به ڏاڍا وٺندو هوم ڏهه 15 ڪارڊ وٺي پوء مان ڏهه 15 ائين ڪارڊ ڏئي ڇڏيندو هوم پوء خبر ئي پوء پئي ته ڀائي ڪارڊ ڏيڻ ته معنيٰ انهي ماڻهو کي ڏي ماڻهو. جي جي بس انهي دوستن کي ڏيندا هئاسين نه جيڪي دل گهريا دوست هوندا هئا. مخصوص ڪري ڇڏيو آهي اسان محبت. اهي ڏينهن تمام سٺا هئا. سائين محبت جي ڏهاڙي کي مخصوص ڪري ڇڏيو آهي اسان ۽ محبت اسان هر شيء سان ڪندا آهيون هر پنهنجي اڄ اڄ اڄڪلهه پاڻ ڳالهايون پيا روز ڳالهايون پيا ڪچهري ڪيون پيا اها به هڪڙي محبت آهي نه ۽ ۽ اهڙي محبت ڪٿي به نه هوندي ڪا به لالچ ناهي ڪجهه به ناهي اها محبت ڪٿي به نه هوندي. بيشڪ بيشڪ سائين بيشڪ. ٻيو ٻڌاء. بس اهي محبتون قائم ۽ دائم رهن الله سائين پنهنجو هميشه محبتن کي جيڪو سلامت رکي. قرب ٻيو حال احوال ڏي. ٻيو سڀ خير لڳو پيو آ رب جا احسان آهن. ننڍڙو هڪڙو شعر ٻڌائيندس. ٻڌايو ٻڌايو ٻڌايو. ويون بهاريون باغن مان مالهي ويون بهاريون باغن مان مالهي ٿيا. مجبور، ويون بهاريون باغن مان، مالهي ٿيا مجبور، آيا نه پرين اوطاقن ۾، اوطاقيون ٿيون خالي. هائي هائي. اسان آهيون سوالي پرين اوهان جي قرب جا. اسان آهيون سوالي پرين اوهان جي قرب جا. واه سائين واه واه سائين واه قرب جاني قرب. توهان کي صحت ڏيندو خوش رکندو ۽ ٻيو به هڪڙو شعر ٻڌايان ننڍڙو. ها ها ڀلي فن اڄڪلهه گهڻو پيو تڙپي ڇا ٻڌايو ها ٻڌاء. اکيون تو ۾ سپرين تون اکين ۾ آهين. ها. اکيون تو ۾ سپرين تون اکين ۾ آهين اکين کي عبداللطيف چوي ڀانئين يا نه ڀانئين. واه. پر اکيون اڄ تائين آهن تنهنجي آسري. واه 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 ڪمال. مالڪ توهان کي خوش رکندو صحت ڏيندو. قرب قرب سائين قرب سدائين خوش هوندو. قرب لک ٿورا thank you very much اوهان محفل ۾ شامل ٿيو سٺو لڳو اوهان جو اچڻ سو هو چوندا آهن نه ته محمد انور بلوچ اسان سان گڏ جهانگارا مان چوندا آهن نه ته محبت جهڙي ڪا شيء آهي ڪونه پر جيڪڏهن اسان محبت کي سمجهي وڃون ۽ محبت جي لفظ کي اسان سمجهي وڃون ته اسان زندگيء ۾ ڪڏهن به پريشان نه ٿيون ۽ زندگيء ۾ ڪڏهن به اسان جيڪو آهي سو چوندا آهن نه فيل نه ٿيون. سو محبت جيڪو بچپن کان وٺي ماڻهو ڪندو آهي مطلب مان پنهنجي مثال ٿو ڏيان هڪڙو منهنجو پٽ آهي وڏو جيڪو صفا صرف محبت پنهنجو ڪم پڙهائي لکائي هيڏا هوڏا ٻيو جيڪو آهي اهو ڏاڍو وڙهندو آهي جهيڙا ويڙا ڪندو آهي ته ننڍي هوندي کان ئي اسان پنهنجي ٻارن جي دلين ۾ اهي شيون وجهون ته محبت جو لفظ جيڪو آهي سو صرف ڇوڪري ۽ ڇوڪريء کي ملائڻ جو لفظ ناهي محبت اسان هر ماڻهوء سان ڪيون ۽ محبت هر ماڻهوء کي ڏيون پيار اسان هر ماڻهوء کي ڏيون محبت ۽ پيار ڏينداسين ته پوء زندگي ڏاڍي مزي واري گذرندي جي وٺون ٿا ڪال السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ شمائله. شمائله فرام. لنڊ بازار. اري شمائله ڪاٿي آن وا تون خوش آهين چاڪ چڱي ڀلي. خير ڀائو توهان ٻڌايو توهان جي طبيعت مان صحيح ٺيڪ آ. آهيان ادي الحمدلله سڀ خير شادي وادي ٿي ويئي ڇا. هان جي. اي تڏهن ته مان چوان واري ڀيڻ گم ٿي وئي. ٻيو ٻڌاء خوش ويٺي آن چاڪ ويٺي آهين چڱي ويٺي آن ڀلي ويٺي آن. جي ها. ابو خوش آهي. ابو به خوش آ اڄ وئي هيم هوڏي. ها. به ڏسنداسين ڳالهه به ڪنداسين. ها ڇا ٿي ڇا ٿي چئين آواز ڪٽجي پيو ڇا پئي چئين. سگنلس جو پرابلم آهي ادي شمائلا وٽ سگنلس جو پرابلم آهي هلو نيڪسٽ ٽائيم وري ڪال ڪجو سگنل توهان وٽ نه پيا اچن thank you ادي شمائلا اسان جي پراڻي تمام پراڻي ڪالر آهي ننڍڙي هاڻي بابا جيڪي به اسان جا ڪالر جيڪي ڪنوارا هيا انهن جي شاديون ٿي ويون آهن سڀني جون. چلو سٺي ڳالهه آهي الله سائين سڀني جا نصيب ڀلا ڪري الله سائين سڀني جي گهرن ۾ کوڙ ساريون خوشيون آڻي منهنجون اهي ئي دعائون هونديون آهن ته مالڪ سائين ڪڏهن به دشمن کي به ڏکيو ڏينهن نه ڏيکارجين ڇو ته اسٽرگل ڏاڍي ڏکي هوندي آهي ۽ اسپيشلي مان بچپن کان وٺي هن مهل تائين اسٽرگل ڪندو پيو اچان ۽ تمام گهڻي لائف ۾ منهنجي ۾ اسٽرگل رهي آهي ۽ ته ڏکيو ڏينهن الله سائين ڪنهن کي نه ڏيکاري. پوء اهو ڪهڙي به طريقي سان ڏکيو ڏينهن ملندو آهي، ڪنهن ماڻهو جي ڪري ڏکيو ڏينهن اسان کي ملي ويندو آهي، پئسن جي ڪري، بيروزگاري جي ڪري، گهرو مسئلن جي ڪري ڏکيا ڏينهن هر ماڻهو جي زندگي ۾ ايندا آهن پر الله سائين ڪڏهن به ڪنهن کي ڏکيو ڏينهن نه ڏيکاري اها ئي دعا آهي. وٺون ٿا ڪال هڪڙي. السلام عليڪم. السلام عليڪم سر. سر وعليڪم السلام. وعليڪم السلام سر خوش آهيو طبيعت صحيح آهي. خوش خوش ڪهڙو گشڪوري آ. سر بلاول گشڪوري. بلاول گشڪوري ڪهڙا حال اٿئي بلاول خوش آن. حال ٺيڪ آهن توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آهي. سڀ خير سڀ خير سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدالله تون ٻڌاء ڪيئن پئي زندگي گذري. دعا الله پاڪ جا ڪرم آهن توهان خوش آهيو. ڇا معنيٰ ڇا بيمار ڪندؤ مون کي گهڻا دفعا پڇندي خوش آهيو. نه نه سر الله پناهه ڏي بيمار ڪونه ڪنداسين. کلي ته ڏيکاريو کلي واهه جو تون کلي ته ڏيکاريو. واهه جو کلڻ آ يار اسٽائل ڪمال آ تنهنجو ها کلڻ وارو. ها احمد جو ڀاء آهيان سر ننڍو آخري. ها احمد گشڪوري جو ڀاء آهيان ننڍو آخري. ننڍڙو هن جو ڀاء آهين تون. جي جي ها سر ننڍو ڀاء آهيان احمد گشڪوري جو. ها ها مون سمجهي ويس سمجهي ويس. ٻيو طبيعت صحيح آهي خوش آهيو سر اچو نه هيڏانهن ٽالهي ڏانهن. ها آئون ايندس ايندس جلد ضرور ايندس بي فڪر ٿي وڃ. اڇا ٻيو طبيعت صحيح آهي. طبيعت تون حڪيم آهين ڊاڪٽر آهين ڪمپوڊر آهين اسٽور اٿئي ميڊيڪل طبيعت صحيح آهي طبيعت صحيح آهي طبيعت ڀاء صحيح آهي او ڀاء. ڪيڏانهن وئين بلاول، ڪيڏانهن وئين جانو، ڪيڏانهن وئين منهنجا راڻا، ڇا ڪجي، ڏاڍي ٿو پڇي ڀا طبيعت مون کان، ڇا ڪجي، اسان جو دوست آهي هڪڙو انور حڪيم اهو ئي طبيعت ايتري ڪونه پڇندو آهي، هي ڏاڍي پيو پڇي طبيعت. سو خير ميسيج تمام دوستن جا پيارن جا آهن ۽ توهان کي به ڏاڍا ميسيج ايندا هوندا ۽ ها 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 صحيح آ ڀئي صحيح آهي توهان ئي ڏجو توهان ئي ڏجو. هم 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سو خير ڪجهه اهڙا ميسيج ايندا آهن جو مونکي پنهنجي اندر ۾ پاڻ ئي کل اچي ويندي آهي وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام ادا. ڪير آ سائين. ادا اخلاق مان جتو پيو ڳالهايان حيدرآباد مان. جتوئي صاحب خوش آهيو. الله جو شڪر آ ڪرم آ تان ٻڌايو اڄ ته ماشاءالله ڏاڍو سهڻو پيو لڳو. ها هونئن ڪونه لڳندو آهيان سهڻو. هڪڙا اهڙا ڏينهن هوندا آهن جنهن ۾ هڪڙو ماڻهو اٽريڪشن ٿيندو آهي هڪڙو دفعا اهو لڳندو آهي واقعي يار اڄ هن جو ڏينهن آهي اڄ. اڄ توهان اهو چونداسين نه اڄ توهان جون جيڪي نظرون آهن نه اڄ انهن جو ڏينهن آهي تڏهن آئون توهان کي سٺو پيو لڳان. ها بس ان ڪڏهن انسان خوش هوندو آهي ته پوء اهو هڪڙي جهلڪ ايندي آهي منهن مان. مان خوش ئي رهندو آهيان يار مان ڪڏهن زندگي ۾ ڏکيا ڏينهن به ايندا آهن پر منهن تي ڪونه آڻيندو آهيان پنهنجي ڏکيائي. ها اهو ئي ته جو الاهي خوش هوندو آهي نه ان جي پويان الاهي غم هوندو آهي ان جي. جتوئي صاحب ڇا ڪندو آ؟ اخلاق احمد ڏٺو ڳالهايو مان ته پاڻ تقريبن واسطا ۾ جواب آ مان توهان ٻيو چڪر ڳالهايان پيو توهان سان مان به ائين ئي ماڊل آ مشين ۾ ڪٽيان ڪيٽيان تي ڪشش تي. اخلاق احمد ڏيٿو صاحب ڇا پيا چئو؟ مان به رهي چڪو آهيان هتي ڪشش ڪي ٽي ايم تي ماڊل رهي چڪو آهيان. ها ها توهان پهريان به ڪال ڪئي هئي يار واقعي صحيح ڳالهه آهي. ها توهان جو مون کي پاڻ ٻه ٽي ڀائي آهيون توهان سنڌ ٽي وي تي به ڪم ڪيو هينئر منهنجو آهي سونگ هينئر ها ان جي رڪارڊنگ ٿيندي هينئر منهنجي. ويري گڊ ويري گڊ زبردست زبردست پوء پوء گانو ٻڌائجو ته پوء وري اسان هتي هلائينداسين. ها انشاء الله پوء آهي منهنجو دوست آ ته ايس ايس نيوز آ هن جو حيدرآباد ۾ ساجد احمد سولنگي جو. ڇا ۾ آ؟ S S news. S S news. ها اها دوست آ منهنجو نه انشاء الله هو سيٽلائيٽ ڪندو هن کي. ان کي ڇا ڪندي؟ هو سيٽلائيٽ ڪندو پنهنجي نيوز کي. اڇا ڊيڊ لائين ڪندو. ڇا پيو چئي ڊيڊ لائين آواز صفا گهٽ پيو اچي اندر. هلو جي گاني طرف هلو خوبصورت گيت آهي پيارو آواز پيارو انداز بشير سولنگي جو اڄ گانا به ڪجهه ان طريقي جا آهن انجواء ڪجو. تنهنجو انگ انگ بارش ۾ آلو هجي، آلو هجي. تنهنجو انگ انگ بارش ۾ آلو هجي، آلو هجي. وار ويڙهي ڇو ٿي؟ ڇڏ جهڙالو هجي. وار ويڙهي ڇو ٿي؟ ڇڏ جهڙالو هجي. تنهنجو انگ انگ بارش ۾ آلو هجي، آلو هجي. آء پيرن ۾ توکي ٻڌان مان ڪتيون. آء پيرن ۾ توکي ٻڌان مان ڪتيون. تارو نڪ جي ڦلي، تارو نڪ جي ڦلي. چنڊ والو هجي، چنڊ والو هجي. وار ويڙهي ڇو ٿي؟ ڇڏ جهڙالو هجي. وار ويڙهي ڇو ٿي؟ ڇڏ جهڙالو هجي. تنهنجو انگ انگ بارش ۾ آلو هجي، آلو هجي. ورق وارن جا هر هر مان اٿلايان پيو. ورق وارن جا هر هر مان اٿلايان پيو. سينڌ تنهنجي مون لئه، سينڌ تنهنجي مون لئه ڄڻ رسالو هجي، ڄڻ رسالو هجي. وار ويڙهي ڇو ٿي؟ ڇڏ جهڙالو هجي. وار ويڙهي ڇو ٿي؟ ڇڏ جهڙالو هجي. تنهنجو انگ انگ بارش ۾ آلو هجي، آلو هجي. Welcome جي welcome, خوش آمديد، ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان محفل ۾. رات جو خوبصورت پهر ۽ هن پهر ۾ محبت ڀريون ڳالهيون ڪچهريون هلن پيون اسان جي هن خوبصورت محفل ۾. 10 ٿي چڪا آهن، ڪلاڪ گذري ويو، خبر ئي نه پئي. ۽ ڪالر سان ڪجهه گهڻي ڳالهه ٻولهه ٿئي ٿي نه اڄڪلهه منهنجي، ته ان جي ڪري ٿورو ڪالس معنيٰ سمجهه لمبيون لمبيون ٿي ٿين ان جي ڪري. تو اڳ ۾ پاڻ لائيو وٿ راجا جي لائيو فون ايڪسپريس کڻندا هياسين، اها به اسان بند ڪري ڇڏي آهي، پر اسان ڪوشش ڪنداسين ته اڳيان هاڻي ڪالس گهڻي کان گهڻيون شامل رکون. وٺون ٿا هڪڙي ڪال. اسلام عليڪم. وعليڪم السلام. آيو آيو. جي محبوب سائين آيو، پهچي وياسين ميدان ۾. آيو آيو آيو، ڏهين وارو آيو. مختيار رستماڻي واهي پنڌي کان. اين I C number ٻڌاء. 41 272 54 51. ٻٽجي وئين کل ۾. ٻڌ ته اين I سي پڇو ٿا نه ڪالر کان اڄڪلهه. ها ته پڇا ته تون مون کي ٻڌاء ته سهي نه ته ڪالر اين I سي ٻڌائيندو ته اسان اڳيان هلي انعام ونعام ته ڏينداسين نه ڪالر کي يار. تڏهن ٻڌائي ڇڏيو آهي نه هاڻي. چلو گڊ آهي گڊ آهي ٻيو ڇا حال احوال آهي خوش ويٺو آهان چاڪ چڱو ڀلو. محبوب سائين تمام فرسٽ ڪلاس طبيعت فرسٽ ڪلاس آ توهان به ماشاءالله زبردست لڳو پيا اڄ. ڪيترو سٺو لڳان پيو اڄ آئون. ماشاءالله اهي لفظ نٿا ملن جو توهان جي شان ۾ تعريف ڪيون هاء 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 ڪوئي تو روڪ لو محبت هو جائي گي مختيار رستماڻي. هو گئي هو گئي. هو گئي هو گئي گهڻي ۾ هئي. محبت ڪا قيمت نهين هوندو آ. محبت ڪا قيمت نهين واه جي فلم جو ڪهڙي فلم جو ڊائلاگ هو اهو. ته اها اسان جي پنهنجي فلم هٿرادو. ها چلو ٻيو ٻڌاء خير خوش چاڪ چڱو ڀلو ڪو شاعري ٻڌاء ڀلا. ها توهان کي بلڪل شاعري ٻڌايون ٿا توهان جي نظر ڪيون ٿا استاد بخاري جا ٻول آهن واه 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 شاعري آ. واه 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 واه. اسان به عشق ڪيو هو اهو نٿو وسري. واه. اسان به عشق ڪيو هو اهو نٿو وسري مچن ۾ شوق نچيو هو اهو نٿو وسري. آئي هاء آئي هاء آئي هاء. بلا تي پير پيو هو جو ڇال ڏجي ڏيئي بچجي. بلا تي پير نه پيو هو جو ڇال ڏيئي بچجي کنوڻ کي ٻانهن ٻکيو هو اهو نٿو وسري. آئي هاء آئي هاء واه ڙي واه استاد واه ڙي واه استاد. سواد عشق جو استاد زندگي جهڙو عذاب ۾ به مزو هو اهو نٿو وسري. ڪيا بات هي ڪيا بات هي ڪمال ڪمال ڪري ڇڏي سائين واه مختيار واه. محبوب سائين محبوب سائين مهرباني. مهرباني مهرباني مختيار رستماڻي فرام واهي پانڌي ڏاڍو پيارو اسان جو ڪالر آهي روز مونکي استاد بخاري جون سٽون ٻڌائيندو آهي استاد بخاري ته شاعري ئي ڪمال ڪئي آهي نه مونکي هو ڏاڍو زبردست لڳندو آهي اسپيشلي پيار جي حوالي سان ته پيار درياهه آ، درياهه به لٽجي ٿو وڃي. نيٺ انسان آ، انسان به مٽجي ٿو وڃي. حسن آ باز مگر عشق وڏي آفت آ. ها ٻڌو آ ته ڪڏهن ڪڏهن باز به جهپجي ٿو وڃي. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. زندگي ڏاڍي ڏکي آ پيارا پر زندگي ۾ جيڪڏهن خوشيون هجن، چوندا آهن سهولتون گهڻيون هجن، خوشيون هجن ته پوء ڏک جي، درد جي اسان کي خبر نه پوندي. ٿورو گهڻو ڏک درد ضروري آهي زندگي ۾ ڏک درد هوندو ته خوشي جي خبر پوندي. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. اري آئون ضرور پڇندس ته ڪير پيو ڳالهائي. مان پئي ڳالهايان. مان پئي ڳالهايان ڪهڙا حال آهن ۾ خوش آ چاڪ چڱي ڀلي. الحمدلله مان بلڪل ٺيڪ ٺاڪ توهان يقين ڪيو مان نائين بجي کان وٺي نمبر هڻڻ پئي آن منهنجو هاڻي نمبر لڳو آ. آئون يقين ڪندو آهيان تو تي. ها ايتري اگر مان پڙهائي ڪيان ها ته اڄ مان وزيراعظم هجان ها. ڇا وزيراعظم سڀ پڙهيل لکيل هوندا آهن؟ ڏاڍي ٻڌائي. مان ته پڙهيل لکيل هجان ها نه. ڏاڍي ٻڌائي الا اها ته معنيٰ اهو ته نئون اڄ زندگيء ۾ مون کي تو ٻڌايو. اڇا. اڇا ايو اڇا اڄ ته ڳاڙها اڄ گلاب ڳاڙها بابا اڄ مڙس اڇا صحيح صحيح صحيح. پنهنجي هسبينڊ کي ڪيئن وش ڪيئي؟ مون کي يقين ڪيو مون کي ياد ئي ڪونه هو ته اڄ ويلنٽائن ڊي آهي توهان شو ڏٺو اٿم تڏهن ياد آيو آهي. ها نئين شادي ٿي آهي گهڻا سال ٿيا آهن شادي کي؟ ماشاءالله 4 سال ٿي ويا. 4 سال ٿي ويا آهن ته محبت معنيٰ ڇا معنيٰ ان کي ته ياد هوندو. اسان اهي ڏينهن ملهائيندا ئي ڪونه آهيون اسان جا سڄا ڏينهن ماڻهن جا ائين ئي هوندا آهن. آئون به ڪونه ملهائيندو آهيان ڪير به ڪونه ملهائيندو آهي پر ماڻهو ڪڏهن ڪڏهن معنيٰ ڪوڙ ئي ڳالهائي ڇڏيندو آهي ها منهنجي لاء گلدستو وٺي آيو هيو وڏو ائين ماڻهو ڪوڙ ڳالهائي ڇڏيندو آهي پنهنجي مڙس جي لاء. نه نه اهو شروع شروع ۾ ٿيندو آهي پوء ٻارن ٻارن کان پوء جيڪو آهي نه اهي ڳالهيون وسري وينديون آهن گلدستا وٺي آيو هيو پگهار پگهار ته ياد رهندو آهي. ها. اهو ياد ڪونه رهندو آهي. مهانگائي به ته ٿي وئي آهي نه. ها نه. هاڻي اهڙا ماڻهو نخرا ڪري به ڪونه. ها چلو گڊ ڇا ٿي ٻڌائين اڄ ڪهڙو گانو ٿي ٻڌائين. اڄ مان توهان کي سنڌي سانگ ٿي ٻڌايان. ٻڌاء ٻڌاء. اڄ منهنجو ٿورو گلو خراب آهي. گلو خراب آهي ٿورو موبائل کي ويجهو ڪري بس ڳاء. اڇا. ڪارا نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا ها. توکان پوء ڪير اسان جي. هائي هائي. توکان پوء ڪير اسان جي توکان پوء ڪير اسان جي سپرين لهندو سار. رڙڪ رڙي پيا لاڙ ڪري. واه. توکان ٿيندي ڌار. کلندي کلندي يار. رڙڪ رڙي پيا لاڙ ڪري. پاڻيء تي ڄڻ ليڪا هئا ميان. اي پاڻيء تي ڄڻ ليڪا هئا ميان. پاڻيء تي ڄڻ ليڪا هئا ميان. تنهنجا قول قرار. لڙڪ لڙي پيا لاڙ ڪري. توکان ٿيندي ڌار. واه واه ڪمال. Thank you. Thank you very much Mehak ڏاڍو پيارو گيت ٻڌائي اڄ آ. Thank you. ۽ مان هڪڙو مصرعو اڄ اڄ جي ڏينهن لاء ته هڪڙو ٻڌائيندس. پراڻو سانگ آ توهان جي. سائين جو ته هن تڙپي ٿو. فن فن تڙپي ٿو ها ها ٻڌاء ٻڌاء ها ها ٻڌاء ٻڌاء. مون نه ڄاتو ته منهنجو پرين ٿو اچي، بڪ اجرڪ جي هئي جو سونهاريء مٿان، بڪ اجرڪ جي هئي جو سونهاريء مٿان، آ چني چمڪندڙ ٿر جي ناريء مٿان. هاء هاء. چنڊ جي روشني ڄڻ ته واريء مٿان. مون کي تمام سانگ وڻندو آهي توهان کي مون پهريان به چيو پنهنجي شو ۾ هلائيندا ڪيو پر توهان کي ياد ئي ڪونه آيو ته اهو گانو ڪنهن جو آهي ڇا آهي ڇا ڪونهي. اهو منهنجي خيال سان هن چينل تي آهي هتي ناهي. ها پر مان چاهيان ٿي ته هن کي مطلب نئين طريقي سان ڳايو وڃي تمام پراڻو سانگ آهي. مهڪ کان ڳارايون ٿا ٺيڪ آهي اهو ياد ڪر سوچ ريميڪ ڪيون ٿا هن کي. چلو صحيح آ ايئن صحيح آ. ڊن ٿي ويو ڊن ٿي ويو ڊن ٿي ويو آئون به ڳايان پيو هڪڙو گانو زبردست قسم جو. اڇا پوء ڊوئٽ چئي ٿا ڇڏيون نه. ڊوئٽ نه سنگل سنگل پيو اچي تون به سنگل چئجانء اهو اهو گانو ياد ڪر بس اهو سٺو اٿئي. چلو صحيح آ. Okay thank you very much Mehak thank you very much Mehak اسان سان گڏ گڏ ڀئي فرام ڪراچي تمام پياري اسان جي ڪالر اسان جي هو چوندا آهن ڇا چوندا آهن. ها سٺي ۽ اسان جي جيڪا آهي سو فيملي وانگر اسان جي ڪالر سو ميسيج تمام گهڻا آهن ميسيجن کي شامل ڪرڻو پوندو زندگي ڏاڍي ڏکي آهي پيارا ڇو ته ميسيج جيڪڏهن شامل نه ڪنداسين ته پوء دوست اسان کان ناراض ٿي ويندا هڪڙي ڪال وٺون ٿا ان کان پوء ميسيج جي طرف ٿا اچون اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ شمائلا. شمائلا فرام لنڊ بازار. هان جي. ڪهڙا حال آهن شمائلا خوش آهين؟ جي ها مان خوش آهيان توهان ٻڌايو توهان جي طبيعت ڪيئن آهي. منهنجي طبيعت صحيح آهي ڇو اڄ نيٽ ورڪ صحيح نه هيو ڇا جٿي بيٺي هئين سويل. نه آهيان ته روم ۾ مان. هم سويل نه پئي آيو صحيح آواز تنهنجو. ها شايد نيٽ ورن جو مسئلو هيو. نيٽ ورن جو مسئلو هيو بلڪل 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 ٻيو سڀ خير خوش چاڪ چڱي ڀلي. جي جي توهان ٻڌايو. آئون ڇا ٻڌايان توکي. ڪجهه به. آئون ادي بس اهو ئي آهيان جتي ڏٺو جتي ڇڏي وئي هئين آئون اتي ئي آهيان. ها اهو ته مان ڏسان پئي چينل تي. ها چلو گڊ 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 ماشاءالله ماشاءالله خوش هجو خوش هجو آباد هجو ڇا ٿي ٻڌائين اڄ. اڄ مان گانو ٻڌائيندم پنهنجي مڙس کي ڊيڊيڪيٽ مڙس کي ڊيڊيڪيٽ مڙس ڇو توکي اڄ تحفي ۾ ڇا ڏنو. اهو هتي هيو ئي ڪونه مون کي ڇا ڏيندو. اي فون ڇا ڏيندو اهي جيڪي اهي جيڪي هونديون آهن ابا سڀ ڪجهه ڏئي ڇڏي ويچارو ته تو ڏنو ڇا آهي تو ڏنو ڇا مون کي تو ڇا ڪيو منهنجي لاء ائين ائين چونديون آهيو توهان ها ٻڌائي گانو ان کي ڊيڊيڪيٽ ٿا ڪيون. تمهين ڪوئي اور ديکي تو جلتا هي دل بڙي مشڪلون سي ڦر سنڀلتا هي دل همين تم سي پيار ڪتنا يي هم نهين جانتي مگر جي نهين سڪتي تمهاري بنا. هو تمهين ڪوئي اور ديکي تو جلتا هي دل بڙي مشڪلون سي ڦر سنڀلتا هي دل ڪيا ڪيا جتن ڪرتي هين تمهين ڪيا پتا يه دل بيقرار ڪتنا يه هم نهين جانتي مگر جي نهين سڪتي تمهاري بنا هو هو آئي هائي ڇا ڪجي هڪڙي رهان ڪيمرا ڪونه ٿي سنڀالجي آئون ته سورن ۾ اچي ويو آهيان ڇا ڪجي ڇا ڪجي ويل جي thank you very much اوهان جو پيار اوهان جون محبتون شمائلا اسان سان گڏ گڏ هئي فرام لنڊ بازار لنڊ بازار منهنجي خيال سان خيرپور واري پاسي آهي نه ذهن مان نڪري ويو آهي انهي پاسي آهي سو تمام پياري ڪالر هئي پراڻي ڪالر هئي مختلف چينلز تي ڪال ڪندي رهندي ۽ ادي جي وري شادي وادي ٿي وئي ته ان کان پوء وري يڪو گم ئي ٿي وئي ته جيئن مهڪ جي به شادي ٿي وئي دبئي ته دبئي هلي وئي وري واپسي معنيٰ ڪافي ٽائيم کان پوء آئي هتي اچي پوء وري هاڻي وري ريگيولر ڪال تي شامل ٿئي پئي سو thank you very much اوهان شو ۾ شامل ٿيندا آهيو جيڪي به ايتريون محبتون ڏيندا آهيو پيار ڏيندا آهيو هٿ ٻڌي اوهان کي ضرور اهو چوندس توهان سڀني جي مهرباني آهي السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ Bisma from Karachi. ها؟ Bisma from Karachi. Bisma from Karachi, Karachi جي ڪهڙي علائقي مان؟ ڌاٻيجي مارڪيٽ. ڌاٻيجي مارڪيٽ. ضلعو ٺٽا. اڇا اڇا ڌاٻيجي پيا ڳالهايو چلو welcome welcome ٿا چئون بسما کي ڪهڙا حال آهن بسما خوش آهين چاڪ چڱي ڀلي ڀيڻ. جي ادا شڪر آ الله جو اصل ۾ مان توهان جي پاڙي جي آهيان. منهنجي پاڙي جي ڪيترو پاڙي جي آهين؟ نوشهروفيروز جي ڦل شهر ٻڌو اٿو؟ ڦل شهر جي آهيان واء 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 ادي ڪير آهي باء ڪاسٽ؟ ميمڻ. ميمڻ مائٽ مائٽياڻي ئي آهي منهنجي ڀائي اڄ چلو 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 ڀليڪار ٿا چئون ادي پوء هتي ڇا پيا ڪيو ڌاٻيجي ۾ شادي ٿي وئي آهي توهان جي؟ نه ادا بس شفٽ ٿي ويا آهيون هتي. هتي شفٽ ٿي ويا ڦل شهر ڇڏي ڏنو؟ جي ادا ڇڏي ڏنو. چلو چلو ڦل شهر به ڏاڍو مشهور هوندو هيو هڪڙو ڪالر هوندو هو طارق پيرزادو ڪنهن دور ۾ ڪندو هيو. اڇا جي ان کي مان سڃاڻيان. ها ها اهو ڪندو هيو ڏاڍو پراڻو ڪالر هيو اسان جو هاڻي اڄڪلهه الائي ڪاٿي گم آهي ڪونه ٿو اچي. اهو هاڻي دريا خان ۾ رهندو آ. دريا خان ۾ رهندو آ. جي. ها اهو جيڪو پوليٽيڪل اهو ته ڪونه ٿي ويو آ هاڻي. خبر ناهي ادا وڌيڪ. ها چلو چلو ڀلي ڪار ٿا ڪيون ادي بسما ڇا ڪندي آ. ادا بس گهر جي ذميداري هائوس وائيف. هائوس وائيف آهيو گهر جي ذميداري آ ماشاءالله توهان جو هسبينڊ ڇا ڪندو آهي. ادا جاب ڪندو آ. جي ادي جاب ڪندو آ. جي. چلو گڊ گڊ سٺي ڳالهه آهي انهن جي لاء ڪو گانو ٿي وڃي انهن کي ڊيڊيڪيٽ ڪيو اڄ. انهن لاء ته خير نٿي چوان. ڇو اڄ ته اڄ اڄ ته اڄ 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 ادا جي پارت اٿئي اڄ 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 قرب ڪر ڀيڻ اڄ مان سڀني انهن زالن کي چوندم جيڪي مڙس سان ڏاڍو وڙهنديون آهن جهيڙا ڪنديون آهن اڄ اڄ منهنجي ڪري اڄ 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 ڏيون پيار محبت ڏيون ادا ويچارا پريشان لڳا پيا آهن زندگي ۾. اڇا هڪڙو سانگ مان ٻڌايان ٿي. هلو ٻڌايو ٻڌايو. بي دردن جي ديس ۾ دلڙي پيار نه گهر ڪنهن کان ناهي وفا جو دور لڳي وئي محبت ماڻهن مان. هاء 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 هاء. بي دردن جي ديس ۾ دلڙي پيار نه گهر ڪنهن کان ناهي وفا جو دور لڳي وئي محبت ماڻهن مان. ها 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 ها. هڪڙي ڏينهن جي چاهت ڏيئي پوء روئاريندا. آلا هوندا نيڻ پوء پوء ڳوڙهن سان. واه. ناهي وفا جو دور لڏي وئي محبت ماڻهن مان. واه. بس ادا. نه ڇو اهڙو ڏک وارو اهڙو سورن وارو گانو ڇو ڳايئي. بس ادا. بس ادي پاڻ ٻئي ڀاء ڀيڻ هڪ جهڙا آهيون ٺيڪ آ. چلو thank you ويري مچ ادي بسما هئي فرام ڌاٻيجي سڀ سيٽ هيڏانهن نٿو ڪيمرا هلائين عرفان هتان کڻي اچي هيئن نٿو وڃي هيئن هيئن نٿو وڃي ها هلو جي گاني طرف هلو خوبصورت گانو آهي پيارو آواز پيارو انداز آهي هن ٽريڪ کي انجواء ڪيو مون سان گڏ رهو. مينون عشق لگا ميري ماهي دا اس عشق وچ رب دسدا اي رنگ هي عشق الاهي دا مينو عشق لگا ميري ماهي دا اي رنگ هي عشق الاهي دا مينو عشق لگا ميري ماهي دا. جدوں سوہنے ماہی دا دیدار ہو گیا ہو جدوں سوہنے ماہی دا دیدار ہو گیا سچی مچی ربا مینوں پیار ہو گیا پیار ہو گیا بے شمار ہو گیا سچی مچی ربا مینوں پیار ہو گیا پیار ہو گیا بے شمار ہو گیا۔ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਾਏ ਰੱਬ ਨੇ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਗਮ ਭੁਲਾਏ ਰੱਬ ਨੇ। ਹਾਸਿਆਂ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਾਏ ਰੱਬ ਨੇ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਗਮ ਭੁਲਾਏ ਰੱਬ ਨੇ। ਹੁਣ ਪਲ ਪਲ ਸੰਭੀਆਂ ਨਾ ਜਾਣ ਖੁਸ਼ੀਆਂ, ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਹ ਰੋਸ਼ਨਾਏ ਰੱਬ ਨੇ। ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਹੈ, ਕਿੰਨਾ ਸੋਹਣਾ ਸੋਹਣਾ ਸੰਸਾਰ ਹੋ ਗਿਆ। ਸੱਚੀ ਮੁੱਚੀ ਰੱਬਾ ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ, ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ, ਬੇਸ਼ੁਮਾਰ ਹੋ ਗਿਆ। ਅਸੀਂ ਦਰ ਦਰ ਜਾ ਕੇ ਜੋ ਦੁਆਵਾਂ ਮੰਗੀਆਂ, ਰੱਬਾ ਪਿਆਰ ਦਿੱਤਾ ਉਮਰਾਂ ਵੀ ਦੇ ਲੰਮੀਆਂ। ਹਾਏ, ਅਸੀਂ ਦਰ ਦਰ ਜਾ ਕੇ ਜੋ ਦੁਆਵਾਂ ਮੰਗੀਆਂ, ਰੱਬਾ ਪਿਆਰ ਦਿੱਤਾ ਉਮਰਾਂ ਵੀ ਦੇ ਲੰਮੀਆਂ। ਤੈਨੂੰ ਇੱਕੋ ਫਰਿਆਦ ਸਾਡੇ ਹੱਕ ਚ ਖਲੋਵੀਂ, ਤੇਰੀ ਰੂਹ ਦੇ ਵਿੱਚ ਗਈਆਂ ਇਹ ਰੂਹਾਂ ਰੰਗੀਆਂ। ਐਸ ਇਸ਼ਕ ਤੇ ਇੰਨਾ ਹੋ ਹੋ, ਐਸ ਇਸ਼ਕ ਤੇ ਇੰਨਾ ਇਤਬਾਰ ਹੋ ਗਿਆ। ਸੱਚੀ ਮੁੱਚੀ ਰੱਬਾ ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ ਏ, ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ, ਬੇਸ਼ੁਮਾਰ ਹੋ ਗਿਆ। Welcome जी, ख़ुशि आमदीद, भलीकार। अव्हां सभिनी सॼणनि खे दिलि जी गहराइनि सां प्रोग्राम लाइव विथ राजा में भलीकार। ख़ुशि हुजो, आबाद हुजो, सदा सलामत हुजो। ऐं राति जो ख़ूबसूरत पहर आहे, हिन पहर में अव्हांजूं ख़ुशियूं, अव्हांजो प्यार, अव्हांजूं मोहबतूं हूंदियूं आहिनि। वठूं था कॉल जी। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। सवेरा अची वई असांजी ज़िंदगीअ में। हा, सवेरा अची वई। सवेरा ख़ुशि आहे, चाक चङी भली आहे। हा, मां चाक चङी भली, तव्हां चाक चङा भला? आउं चाक चङो भलो। लॻा पियो न पियो लॻा? लॻा थो, लॻे लॻो था। कीअं पियो लॻा अॼु आउं? इलाही भला था लॻो, सलवार कमीज़ पाए आया आहियो न? अॼु सुभाणे अचे थी अरीबा, पोइ मिलण अचीसी या? छो मां छो अचां एॾो परे? ॾिस न, उहा अचे थी तोसां मिलण थी अचे, तूं अचीसि कोन थी। मुंहिंजे घर अचे। तुंहिंजे घर अचे, वांदी आहे उहा, तुंहिंजे घर अचे। पोइ टीवी ते ॾिसंदीमांसि न बसि। हल बसि, टीवी ते आउं कोन आणींदोमांसि। छो न आणींदवसि? तूं थोरो सिक, छो मुंहिंजी मर्ज़ी। सही आहे भला, तव्हां जेको कयो तव्हांजी मर्ज़ी। हल गानो ॿुधा, को गानो ॿुधा। गानो मां ॿुधायां थी। आका कहते हैं बड़ा नाम करेगी, करेंगी। बेटी हमारी ऐसा काम करेगी, मगर ये तो पापा के सपने हैं नौजवान। तव्हां ॿुधायो। हो, कहिड़ो ॿुधाए? को बि ॿुधायो। ॿारनि जो कहिड़ो पसंदि जो गानो हूंदो आहे? जेको तव्हांखे लॻे। मूंखे अॼु कुझु सम्झ में ई नथो अचे। को भलो गानो ॿुधायो। हो नानी तेरी मोरनी को मोर। इहो छा आहे, इहो छा आहे, इहो छा आहे? नर्सरी क्लास जी स्टूडेंट आहे, मूंखे इहो था ॿुधायो। باقي تون ڪهڙي ڪلاس جي اسٽوڊنٽ آهين ٻڌاء؟ مان فورٿ ڪلاس جي اسٽوڊنٽ آهيان. هل فورٿ واري کي ٿو ٻڌايان ٽوئنڪل ٽوئنڪل لٽل اسٽار اهو ٻڌائين؟ نه ٻيو ڪو گانو ٻڌايو پوئم نه. گانو ٻڌائين هو قسم اٿئي قسم اٿئي قسم اٿئي هن سونهن ۽ سينگار جي صدقي هو مون سان پرچي پئو هڪ بار پراڻي پيار جي صدقي آئي هائي. منهنجي ابو سان ڳالهائيندؤ؟ ها ڀلي ڀلي. ڪاڏي ويو؟ ابو اچي ويا ابو. السلام عليڪم. سائين سائين وعليڪم السلام خوش آهيو چاڪ چڱا ڀلا. سائين توهان ٻڌايو خوش لڳا پيا آهيو چاڪ چڱا ڀلا لڳا پيا آهيو سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس الحمدالله ڇا زندگي آ ڪيئن پيو وقت گذري موسم کي انجواء ڪيو پيا. ماشاءالله ماشاءالله الحمدالله شڪر آ بهترين زندگي گذري ٿي پئي موسم به پياري پياري هلي ٿي پئي توهان پنهنجو ٻڌايو. بس سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس دعائن ۾ ياد رکجو ٺيڪ آ. انشاءالله انشاءالله توهان به دعائن ۾ ياد ڪجو. Thank you Savera and Savera جو ابو اسان سان گڏ گڏ هو جناب thank you very much اوهان شو ۾ شامل ٿيا ۽ هلون ميسج جي طرف ڀئي ميسج مون کان وسريو وڃن سويل کان وٺي عامر منگسي مهرباني تنهنجي ادا شو ۾ شامل ٿيڻ جي لاء ۽ ان سان گڏ گڏ اختر بروهي آهي اختر بروهي لکيو آهي ته جدا توکان آهيان ملڻ وس ۾ ناهي جدا توکان آهيان ملڻ وس ۾ ناهي ٽوڙي سڀ زنجيرون اچڻ منهنجي وس ۾ ناهي. هڻي ڪوڙ غيرن جدا ڪيو اسان کي. هڻي ڪوڙ غيرن جدا ڪيو اسان کي توسان هاڻي گڏجي گهمڻ وس ۾ ناهي. تنهنجي منهنجي سنگت ٽوڙي ڪونه سگهندا. ڀلي حيلا ڪن پر ڇٽڻ وس ۾ ناهي. اهو ڇا چئي هڻي ڪوڙ غيرن جو ڪيو اسان جدا کي اهو ڪيئن ٻي لائن ۾ وري معنيٰ جدا ناهي وري الڳ ڪونه آيو آهين اختر حسن کي سينگاري لڳل آهي پهرو ڏسڻ وس ۾ ناهي پهريان چئي ٿو هڻي ڪوڙ غيرن جدا ڪيو اسان کي وري ٻي لائن ۾ چئي ٿو تنهنجي منهنجي سنگت ٽوڙي ڪير ڪونه سگهندو هي ڪيئن دادا هي ڪهڙي معنيٰ ڇا معنيٰ ٿورو ائين ڏس نه معنيٰ مٿي ڇا چئي وري هيٺ ڇا پيو چئي سو ويل زبردست thank you very much Akhtar Brohi وٺون ٿا هڪڙي ڪال السلام عليڪم. وعليڪم السلام يار هي وڏو راجا ڀائي اڙي ابا خوش آ ها عبدالرحمان چاوڙو خبر آ توکي ڪير ڪون سڃاڻي خوش آ ها تون ٻڌا. خير آ الله جا احسان ميلي تي ويا هئاسين هاڻي موٽي آيا هئاسين. ها پوء مان ڇا ڪيائين. ها وري مانجو دوست هيو اسد الله اجڙ اهو به تنهنجو پروگرام ڏسي ويو يوٽيوب تي. اهو مون پڇيو توکان. اسد الله اجڙ واپڊا گريڊ جو آفيسر آ. نه توکان پڇيم مان. ها نه نه اهو توکي ڏسي پيو يوٽيوب تي. مون سان راند کيڏندو هيو ننڍي هوندي اٽي ڏڪر. ڪل ڪل پڇي پيو چي يار انهي سان ڪڏهن ڪوٺي ڳالهائيندو آهيان مان چيومانس ڪڏهن گهڻو ٽيم ٿي ويو آهي ڳالهائيندو آهين جي پروگرام جي. هاڻي معنيٰ ڪال جي بهاني نالي وٺڻ جي بهاني نوڪري نه ڪجان آفيسر آ نه واپڊا جو. مان نه آهيان اهو آفيسر آهي اهو ها ته هو ته چوندي سائين هاڻي بس آئون وڏو ڪالر آهيان وڏو منهنجو نالو ٿي ويو آهي ماڻهو مون کي سڃاڻن ٿا هاڻي مون کي مون کان نوڪري نه ڪرايو. گانو ٻڌراء بي وفائي فلم جو گانو انڊين جو. ٻڌاء ٻڌاء ادا تون ٻڌاء توکي ڪير منع ڪندو. ٻڌ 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 ڀلا. ها ٻڌ اڇا پٿر ۾ ويڙهي هڻندي يا. شڪريا شڪريا. درد جو تم ني ديا شڪريا شڪريا درد جو تم ني ديا پيار جو ٿا ئي نهين پيار بس تم ڪو ديا نا ڪوئي شڪوه گلا تم سي او بي وفا نا ڪوئي شڪوه گلا تم سي او بي وفا پيار جو ٿا ئي نهين دل جو بس تم ڪو ديا شڪريا شڪريا درد جو تم ڪو ديا شڪريا شڪريا درد جو تم ڪو ديا پيار جو ٿا ئي نهين دل جو بس تم ڪو ديا نا ڪوئي شڪوه گلا تم سي او بي وفا. ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ رحمان. هڪڙو مان تنهنجو هڪڙو هڪڙو مان تنهنجو گانو هڪڙو مان تنهنجو گانو ٻڌان وري تون ان کي هڪڙي لائن کي ٽي ٽي دفعا ٿو پڙهين معنيٰ تون ڇا ٿو چاهين آئون جلدي مري وڃان ڇا؟ نه مرڻ تنهنجا دشمن ائين تون جو مري ويندين پوء اسان کي اڌورو ڪري ويندين تنهنجا دشمن مرن نه پوء ائين ڇو پوء فون ڪٽائين ٿو. تون راضي آهين ته تون اڌورو ڪرڻ چاهين ٿو، تون چاهين ٿو ته آئون گهٽ گهٽ زندگي جيئان ته پوء تون ٻيو به گانو ٻڌاء. ٻيو وري ڪهڙو ٻڌايان؟ جهڙو بس هي ٻڌائڻ لاء تيار اٿئي. ابا رکيس فون هي ته ملڪ الموت ٿي آيو آهي مون ڏي اڄ. ها. ها ها هلڻ ڏي ڪاڏي ويو. اڙي ٻڌاء هلڻ ڏيندو ڪر ويچارو دوست آهي اهو سٺو. رحمان چانورو ڀئي ڏاڍو ڀلو ڪالر آهي اسان جو بلوچستان کان ايندو آهي شو ۾ ڇا ڪجي. آهي ته معنيٰ هن کي هن کي ته ويچاري گهر وارا پنهنجا نه ٻڌندا هوندا پر پاڻ کي ٻڌڻي پوندي ڏاڍو ڇا ڪيون ڪال ڪندو آهي سو thank you very much Abdul Rehman محفل ۾ شامل ٿيڻ جي لاء اينڊ لولي ڪال هوندي آهي توهان جي ۽ ڏاڍي مزو ڏاڍو مزو ايندو آهي سو واپڊا ۾ ڀائو جي نوڪري آهي ۽ مون کي لڳي ٿو ته اهو ڪڏهن نه ڪڏهن ٽاور تي ضرور چڙهي ويندو پنهنجي منهن سان وڃي هٿ وجهندو. مون کي ان جي طبيعت مان ان جي ڳالهين مان مون کي ائين لڳندو آهي. سو خير وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. جي وعليڪم السلام جي ادا. جي ادي ڪير آ. ادا مان شاهده ٿي ڳالهايان ڪراچي جي. اري ڀيڻ خوش آ چاڪ چڱي ڀلي. خير شڪر الحمدلله تون ٻڌاء ڀائو خوش آن خير آ. مان خير لڳو پيو آ تنهنجي ڪري اڄ ويهي رهيس مان الا. اڇا هونء وڃي ها هليو ادا. مان دل تي کڻي ورتو. نه هونء کڻي وڃي ها، تون هليو وڃين ها. ڇا کڻي وڃي ها، هليو وڃين ها؟ اهو تون منهنجي ڪري ويٺو آهين نه، تون پروگرام بند ڪري وڃين ها. ڪٿان معنيٰ سمجهندا ڇا آهيو؟ ڪلهه ڇا چيو هئي؟ ڇا چيومانء؟ ڪلهه چيئي نه صوفي ۾ ڪنڊا پيا آهن جو تون ويهين نٿو. ها نه هاڻ تون جو چيو مان ته هاڻي ويٺو آهيان ته ويٺو آهيان نه، ويٺو آهيان نه هاڻي تو چيو ته ويٺو. ها ها ادا هاڻ ياد آيو هاڻ ياد آيو بلڪل. بس ادي ڇا ڪندو آ ڀيڻ تنهنجو مڙس؟ بس ادا منهنجو مڙس مزوري ڪندو آ ويچارو. بس ڇا ڪجي ڏينهن رات ڪندو هوندو گهر ئي نه ايندو هوندو. نه گهر ايندو آ ڇو نه ڳالهايان ڇا ڀلا. نه نه ڳالهائي ٿي ڪر. توسان نه ڳالهايان تون اها ڳالهه ڪر بند ڪيان باقي ڇا منهنجو مڙس ڇا ڪندو. اي پيار محبت آهي ادا سان. چلو بلڪل آهي ڇو نه آهي چلو اڄ ان جي لاء ڪو گانو ٻڌاء. انهي جي لاء گانو ٻڌايان. ٻيو ڪنهن جي لاء ٻڌائيندينء؟ ٻيو ڪنهن جي لاء به نه. ان جي لاء ٻڌاء نه. ها. هو فقيراڻي طبيعت جو او مون کي دلبر ملي ويو آ. آئي هاء. هو فقيراڻي طبيعت جو هو مون کي دلبر ملي ويو آ. نه ڪاوڙ ڪا وڏائي اٿس، نه ڪاوڙ ڪا وڏائي اٿس، هو روح تنهن ساڻ رلي ويو آ. هو فقيراڻي طبيعت جو او مون کي دلبر ملي ويو آ. هاء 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 ادي. نه ڪنهن شيء جي ڪمي ٿس ڪا، آهي بس قرب جو گهاء. نه ڪنهن شيء جي ڪمي ٿس ڪا، آهي بس قرب جو گهايل. رکي سنگت مون مولائيء سان، رکي سنگت مون مولائيء سان، هو اميريء کي ڀلي ويو آ، هو فقيراڻي طبيعت جو، او مون کي دلبر ملي ويو آ. جي ادا. واه ادي واه واه ادي واه بس الله سائين توهان کي خوش رکي توهان جي جوڙي کي سلامت رکي. بلڪل بلڪل. ٺيڪ آ اوڪي اوڪي ادي هئي اسان سان گڏ گڏ فرام گلشن اقبال مان ٿورو موڊ ۾ مزو نه هيس پر thank you very much اوهان شو ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي ڪلهه مونکي چيائين ته واه توکي ڇا صوفي ۾ ڀلا ڪنڊا آهن ڇا جو تون ويهين نٿو اڄ ويٺو آهيان ته وري چيائين ته مان تون نه ويهين ها ته آئون نه اچان الائي ڇا پئي چئي اڄ معنيٰ خير ادي شاهده اسان سان گڏ گڏ هئي فرام ڪراچي تمام پياري ڪالر آهي اها به سو مهرباني ادا عامر منگسي لکيو آهي ته حياتيء ۾ هزارين ماڻهو ايندا آهن پر دل تي قدمن جا نشان هميشه محبوبن جا رهجي ويندا آهن صحيح آ سائين صحيح آ ايم ٽي نور آهي اسان سان گڏ نوناري ادا اڇا هي جيڪي ميسيج ڪندا آهيو نه هي منهنجو پيج آهي فيس بڪ تي ته راجا ميمن جو ان تي توهان ميسيج ڪندا ڪيو ان کي فالو به ڪيو لائڪ به ڪيو ۽ ميسيج به ان تي ڪندا ڪيو محبت، درد، تڪليفون ۽ ڌوکا ۽ شڪستون انسان کي بهادر بڻائي ڇڏينديون آهن. واه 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 واه. هلو جي هڪڙي گاني طرف ٿا هلون. خوبصورت گيت آهي، پيارو آواز، پيارو انداز ۽ رات به هلايو ۽ اسپيشلي اڄوڪي هن ڏهاڙي جي حوالي سان آصف سيال جي آواز ۾ انجواء ڪندا هن ٽريڪ کي. سونت ساڏي لهت نه ويسين، سونت ساڏي لهت نه ويسين، ڇوڙ ميڪون ديدار ڪران، ڇوڙ ميڪون ديدار ڪران. اونون تي ڏيان اينون ۾ ڏيان، اونون تي ڏيان اينون ۾ ڏيان، ڇوڙ ميڪون ڏون چار ڪران، ڇوڙ ته مين ديدار ڪران. مرڪ تساڏي لڙڪ اساڏي، مرڪ تساڏي لڙڪ اساڏي، مرڪ تساڏي لڙڪ اساڏي، ڇوڙ تمي گلزار ڪران، ڇوڙ تمي گلزار ڪران، ڇوڙ تمي ديدار ڪران، ڇوڙ تمي ديدار ڪران. دلڙي ڏيسان درد ونڊيسان، دلڙي ڏيسان درد ونڊيسان، دلڙي ڏيسان درد ونڊيسان، ڇوڙ تمي واپار ڪران، ڇوڙ تمي واپار ڪران، ڇوڙ تمي ديدار ڪران، ڇوڙ تمي ديدار ڪران. عشق لڳا استاد بخاري، عشق لڳا استاد بخاري، عشق لڳا استاد بخاري، ڇوڙ تمي اظهار ڪران، ڇوڙ تمي اظهار ڪران، ڇوڙ تمي ديدار ڪران، ڇوڙ تمي ديدار ڪران. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڀليڪار خوش هجو آباد هجو سدا سلامت هجو ۽ پنهنجن سان گڏ هجو ۽ پنهنجن جي خوشين ۾ گڏ هجو ۽ پنهنجن هميشه چوندا آهن ته جيڪو ماڻهو پنهنجن جو خيال رکندو آهي نه اهو ڪڏهن به زندگي ۾ پريشان نه ٿيندو آهي سو پنهنجن جو کوڙ سارو خيال رکندا ڪيو اهي جيڪي توهان جي رشتن ۾ هوندا آهن ڀلي توهان کان ناراض هجن پر پوء به انهن جو خيال انهن جو حال احوال انهن جي باري ۾ پڇڻ اهو ضروري آهي زندگي ۾ سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿي ويندو ۽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سو وٺون ٿا اوهان جو اوهان جون محبتون اوهان جون خوشيون هن پروگرام ۾ وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا سائين بشير شر پيو ڳالهايان شڪارپور سائين سائين شر صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. بلڪل ٺيڪ آهيان توهان ڪيئن آهيو خوش آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدالله سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس. تمام بهترين پروگرام هلي رهيو آهي ڏسان پيو تمام ڏاڍو مزو پيو اچي. قرب قرب لک ٿورا اوهان جا لک ٿورا اوهان جا لک ٿورا ٻيو ڇا حال احوال. توهان کي خبر آهي ته ڪجهه ٻڌائڻ ايندا آهيون اسان سائين سائين ڪونه ٻڌندا آهيون. اسان ٻڌندا آهيون اسان توهان کي ۽ توهان سٺو ٻڌائيندا آهيو شڪارپور جا ڇا حال آهن. شڪارپور جا حال بلڪل صحيح آهن. شڪارپور کي چوندا ته پيرس آهي هتان جو اهو ڇو چوندا. بلڪل قديمي قديمي شهر آهي بلڪل. ها ها روشنين جو شهر ها. روشنين جو شهر. هاڻي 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 اوندهه ٿي وئي آهي. ٺيڪ آهي ڪجهه ٻڌائڻ چاهيون ٿا. ٻڌايو ٻڌايو ٻڌايو. پکي ويا پيار جا اڏري نظارا ڳوٺ وارا ويا اڪيلو ٿي پيو جيون سهارا ڳوٺ وارا ويا پکي ويا پيار جا اڏري نظارا ڳوٺ وارا ويا. وڏا هالاڻ جان موئي پريان پئي ڳئون جتان آيون. هو وڏا هالاڻ جان موئي پريان پئي ڳئون جتان آيون. ڪيڏو سهڻو هيو منظر اڃارا ڳوٺ وارا ويا. پکي ويا پيار جا اڏري نظارا ڳوٺ. سو توهان جي تمام گهڻي مهرباني توهان مون کي ٽائيم ڏنو جيڪي جيڪي به دوست هي منهنجو آواز ٻڌي رهيا آهن سڀني کي هن بشير شر پاران سڪ ڀريو سلام شال قبول پوي. قرب لک ٿورا مهرباني شر صاحب مهرباني لک ٿورا شر صاحب اسان سان گڏ گڏ هو ڀئي فرام شڪارپور ڏاڍو پيارو ڪالر پيارو انداز. اڇا اسان جا جيڪي ڪافي اهڙا ماڻهو آهن جيڪي فيس بڪ تي يا فيڪ مطلب ان طريقي جا عجيب عجيب قسم جون جيڪي توهان کي ڪمينٽس ڪندا آهن يا ان سان گڏ گڏ انهن کي ڪنهن شيء جي خبر هوندي ڪانهي ڪا انهن کي ڪنهن بيڪ گرائونڊ جي خبر هوندي ڪانهي ڪا بس پيا هو چوندا آهن ته ٻوڙ هاريندا آهن ته انهن انهن جو ٿورو دل ۾ نه ڪندا ڪيو اهي ويچارا پاڻ مريض آهن پيشنٽس آهن انهن اهي پاڻ علاج تي آهن انهن کي ڪو ڪم آهي ڪونه واندا آهن سو ڪوشش ڪري اگنورنس سکو توهان اگنور ڪرڻ سکندو زندگي ۾ ڏاڍو اڳيان ويندو اگنور ڪندو اهڙن ماڻهن کي جيڪي توهان جي زندگي ۾ هرو ڀرو ٻوڙ هاريندا آهن هرو ڀرو اچي معنيٰ هو چوندا ڪونهي نه وڻا نه وڻا وچان گرها کڻا اهڙا ڪافي ماڻهو اوهان جي زندگي ۾ ايندا سو اهي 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 ائين ئي هوندا آهن انهن کي توهان ڇڏيندا ڪيو پنهنجي رستن تي ڪافي مون کي دوست چوندا آهن يار راجا ڀئي انهن جو يار هي منهنجي لاء ڪمينٽ مان چيو يار توهان جي لاء يا منهنجي لاء جيڪي به ڪمينٽس ڪن ٿا انهن کي ڇڏي ڏيو انهن کي انهن جي حال تي سو thank you very much اوهان جو پيار آ محبتون آهن رات جي هن خوبصورت پهر ۾ گڏ هوندا آهيو وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام. سچي سچي ڳالهه ٻڌايان توهان کي جي جي هي ڪال جنهن مهل بند ٿي نه هاڻي ته مان کي دل ۾ دل ۾ اها ئي سوچ آئي ته توهان ڪٿي آهيو. توهان ڪٿي آهيو اسان ڪٿي وينداسين دادا توهان کي ڇڏي. بس ادي ڇا ڪجي مان سچي ٿو ٻڌايان مان چيو يار صفيا ڪونه آئي آهي ڪاڏي گم ٿي وئي آهي. توهان خوش ٿي ويا آهيو جان ڇٽي. نه ائين به هاڻي ڪونهي ڪا ائين به ڳالهه ڪانهي ڪا. مطلب اسان جي ويليو آهي. ادي هاڻي معنيٰ ايتري ڳالهه توهان کي وڏي ڳالهه ڪيم ته مان هينئر جيڪا ڪال هلي پئي شر صاحب جي ته انهي مهل منهنجي ذهن ۾ آيو مان ٽائيم جو ڏٺو مون چيو صفيه ڪاٿي آهي. Thank you ادا. ٻيو ادي خير لڳو پيو آهي. جي جي. محبت جو ڏيهاڙو مبارڪ هجي توهان کي توهان جي صاحب توهان کي گل ٻل ڏنا يا نه؟ اڙي ادا مون کي ته ياد ئي ڪونهي ٿوري دير پهريان مون کي 5000 ڏنا ته چوي ٿو هي خرچي آهي توهان جي مون کي سمجهه نه آيو ته نه صبح جو ٽائيم آهي بس ادي ڇا آهي ڇا جي لاء ٿو ڏي خير تون به 5000 ۾ خوش 5000 ۾ خوش ٿي وئين چئين ٿا گل وٺي اچ. گل جي ڪهڙي خبر ادا اصل ۾ مان هن کي مٺي شيء ڪا پچائي ڏيندي آهيان مون کي ته ياد ئي ڪونه هيو گيس ئي هلي وئي. اي بس. بس هاڻي ان کي تون ان جي لاء ڪو گانو ڳائي. گانو ڳايان ان جي لاء؟ ها نه ان جي لاء ڳائي. ڪهڙو ڳايان؟ ياد ڪندي آن سڄو ڏينهن صبح کان وٺي هن مهل تائين ڪندي ڇا آهين تون لکي رکندي ڪر ته اڄ هي گانو ٻڌائيندم. راجا ڀائي هڪڙو ڪم ٿوري هوندو آهي زندگي ۾ سو ڪم سو غم هوندا آهن. بس ادي ڇا ڪجي آئون ڪيڏي مهل ڪنهن مهل دل چوندي آهي ته آئون ائين پنڌ نڪري پوان ٺٽي واري پاسي رستي مان برياني کائيندو پوء وري پرتي نڪري وڃان. جهڙو اسان کي سمجهيو آهي توهان رب ڄاڻي اسين اهڙا ماڻهو ناهيون. آها. جهڙو اسان کي سمجهيو آهي توهان رب ڄاڻي اسين اهڙا ماڻهو ناهيون. اسين سورانا سچ پچ ساڳيا آهيون اوهان ڪونه سڃاتو اسين بدليا آهيون. منهن محبت کان موڙيو آهي توهان رب ڄاڻي اسين اهڙا ماڻهو نه. هاء هاء. اهي ٻه لائنون صاحب جي لاء ڪافي آهن شايد نه. ها سائين ها. هو جهڙو اسان کي سمجهيو آهي اوهان جهڙو اسان کي پرکيو آهي اوهان رب ڄاڻي اسين اهڙا ماڻهو ناهيون آهاها. هو مولا ڄاڻي اسين اهڙا ماڻهو ناهيون. زبردست راجا ڀائي ٻيو ٻڌايان ٿي ٺيڪ آ. ها. ٻيو ٻڌايان ٿي ٽائيم آهي. ٻيو ٻڌا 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 ڪنهن منع ڪيو ادي تون. ٽائيم آهي يا بند آ. ٽائيم ئي ٽائيم آ تنهنجي آخري ڪال آهي تون ڀلي ڳائيندي رهه آئون اٿي هليو ايندم ڪو اشو ناهي ڳاء. پوء مان نٿي ڳايان سوري. نه نه ڳاء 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 ختم ٿي ويو ٽائيم ختم آئون اٿيو هليو ايندم پاڻ ئي بند ڳاء تون ڳائيندي رهه ها. بس راجا ڀائي ڇا ڪجي. ٻڌاء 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 ٻڌاء. بس هاڻي نه ٿي ٻڌايان. نه هاڻي اهو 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 پوء جهيڙو ٿي پوندو توسان منهنجو. جهيڙو ٿي پوندو؟ ها ٻڌاء. جهيڙو ته نه ٿيو نه راجا ڀائي. نه هڪڙو ته ٿي ويو هاڻي ٻيو به ته ٻڌاء نه اسان جي پروگرام جي لاء به ته ٻڌاء نه. جي. منهنجو اسان جي پروگرام لاء به ته گانو ٻڌاء نه. پروگرام جي لاء. ها. منهنجي لاء ڀلا. تنهنجي لاء؟ ها. ڪهڙو ڪهڙو چوان ڪهڙو چوان ڪاوڙ تون ڪا راجا ڀائي توهان جي لاء گانو ئي نٿو اچي سوري. هل پوء ٻيو ڪو ٻڌاء جيڪو ٻڌائين پئي اهو ئي ٻڌاء. ها. جيڪو ٻڌائين پئي اهو ئي ٻڌاء. ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ اها ڪاوڙ تنهنجي ماريندي اها ڪاوڙ تنهنجي ماريندي پر هڪڙي مرڪ جياري ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ اها ڪاوڙ تنهنجي ماريندي. هاء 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 هو ڪونه ڀلي نون ڪر. هو ميوزڪ ميوزڪ وارن جي ضرورت ئي ناهي توکي کلڻ وچ ۾ موسيقي اچي ٿي وڃي. اڇا مطلب گذارو ٿي وڃي ٿو نه. ها اهو کلڻ توهان جو موسيقي آ چلو گر good thank you very much ادي. ها اڄ سٺا پيا لڳو ويسي ڊريسنگ سٺي ڪئي اٿو. مهرباني مهرباني هونء آئون لنڊي تان وٺي ايندو آهيان اڄ ٿوري بازار مان وٺي آيو آهيان. اڄ سٺي ڪئي اٿئي ڊريسنگ تعريف ئي برداشت ڪونه ٿيندي اٿئي الله جا ٻانها. ها منهنجي تعريف مون کان برداشت نه ٿيندي. نٿي ٿئي نه اڄ صفا بس اورينج ڪلر پاتو اٿئي مالٽي جون سڪون پيو لائين. ڪنهن جون ٿو لايان سڪون؟ مالٽي اورينج جون. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي قرب لک ٿورا. موسم جي حساب سان پاتو اٿئي نه زبردست. اڄ آئون خبر ڇا سوچيو مان رات ائين اچانڪ رات ٽي چار بجي مون کي ذهن ۾ آيو يار هي هي وڳو منهنجو ڪاٿي آهي آئون هي اڄ پائيندس مان رات جو ذهن ۾ اچانڪ پوء سٺو پيو لڳي ها پر اڄ نه هجي ها نه اهو الماڙي ۾ ته پوء خير نه هئي اڄ صحيح صحيح پر پيو هيو استري لڳو پيو هيو. وڏا ساهه ڀر وڏا ساهه ڀر اڃا پاڻي واڻي پي ٺيڪ آ. ڪيترو پاڻي پيئون. دوا به کائي ڇڏ ٽائيم ٿي ويو آهي دوا جو اوڪي. روز ڇو مونکي دوا ياد ڏيوائيندا مطلب دشمنن جي گروپ مان آهين هي ماڻهو بابا دشمن ڇا ماڻهو چوندو آهي يار دوا کائي ڇڏيو ماڻهو وڏن کي بزرگن کي. دوا کارائڻ جو مطلب اهو آهي ته هاڻي توهان سائلنٽ ٿيو دوا کايو ۽ بس سائيڊ ٿيو. بزرگن کي چوندو آهي بابا رات جو دوا کائو توهان کان وسري ويندي آهي ماڻهو بزرگن کي ائين ئي چوندو نه. او منهنجي ها صحيح آهي بزرگ ته آهيون اسان ان ۾ نو ڊائوٽ منهنجو گهر وارو پيو ٻڌي ڪال توهان نه پيا چئو ته ٻه ڏينهن پهريان ڪال ڪئي سي جيڪي ها ها. فرج جي مٿان دوائون پيو ٿي کڻي کا منهنجي بحث لڳي پئي توهان سان ها ها. تو ٻن پهرن جي ماني پيو کائي کلي پيو منهنجو سائين کلو نه ائين نه ٽرو اچي وڃي راجا ڀائي ويٺو پنهنجي گهر هن وقت ها اهو نقصان صرف منهنجو آهي. چلو چلو ٺيڪ آ ٺيڪ آ بس خيال رکجو پنهنجو هاڻي فرج ۾ اندران ڪڍي کائجو دوائون. دوائون فرج ۾ نه رکبيون راجا ڀائي ڇا ٿي ويو اٿئي اڃا به اتي ئي کڻو آهي جتون آيو آهان. هل ڀلا ٺيڪ آ ڀلا اسان بس ڪئي اسان هٿ مٿي ڪياسين ٻئي اسان سلينڊر ڪيوسين. ها اسان پاڻ ڳوٺاڻا آهيون پر فرج ۾ دوائون نه رکبيون آهن. اسان مٿي ڪري ڇڏيو بابا اسان هٿ مٿي ڪري ڇڏياسين. ڳوٺاڻي هجڻ تي فخر آهي اسان کي ته اسان ڳوٺاڻا آهيون. چلو سٺي ڳالهه آهي سٺي ڳالهه آهي ڪنهن منع ڪيو آهي ڇا ڳوٺ ۾ نه رهي ماڻهو شهر ۾ رهي. ٺيڪ آهي راجا ڀائي. ٺيڪ آهي مونکي هاڻي چوندا ته هاڻي بابا تون اٿي هليو وڃ ادي پئي ڳالهائي. جي. چوندا تون اٿي هليو وڃ بس ادي پئي ڳالهائي پويان ڀلي ڪلاڪ کن ڳالهائي. اڇا هن سڀني ادائن کي سلام ڏي اهي به ته اسان کي برداشت ڪري ڪن ٿا نه. اوڪي وعليڪم السلام thank you very much tata bye bye ادي صفيه اسان سان گڏ گڏ جي پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان نه ته وري سڀاڻي رات جو 9 بجي ٿيندي اوهان سان ملاقات تيستائين پنهنجو کوڙ سارو خيال رکجو پنهنجن سان پيار ورهايو پنهنجن ۾ محبتون ورهايو بلڪه جٿي به جيڪو به ماڻهو ملي ان سان هٿ ٻڌڻ واري واٽ رکو ته زندگي ۾ ڏاڍو اڳيان ويندو سو ويندي ويندي سٺو سهڻو گيت اوهان سڀني پيارن جي لاء love you all good night take care الله وائي. هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو هو هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. هڪ پل رسڻ هڪ پل ٺهڻ هڪ پل رسڻ هڪ پل ٺهڻ مون کان هڪ پل روئڻ وسري نٿو. هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. هو هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. ڳالهيون ڪندي هئي رات گذرندي ڪيئن ڀلا ملاقات وسرندي. هو ڳالهيون ڪندي هئي رات گذرندي ڪيئن ڀلا ملاقات وسرندي. او حال چرن جهڙا ٿي ويا او منهنجو وقت صفا گذري نٿو. او حال چرن جهڙا ٿي ويا او منهنجو وقت صفا گذري نٿو. هڪ پل رسڻ هڪ پل ٺهڻ هڪ پل رسڻ هڪ پل ٺهڻ مون کان هڪ پل روئڻ وسري نٿو. هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. هو هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. ناز وڏي سان دل مون پالي پوءِ ڪئي دلبر جي حوالي. او ناز وڏي سان دل مون پالي پوءِ ڪئي دلبر جي حوالي. آهي دل تي نقشو يار جو ٻئي ڪنهن جو نقش اڪري نٿو. او آهي دل تي نقشو يار جو ٻئي ڪنهن جو نقش اڪري نٿو. هڪ پل رسڻ هڪ پل ٺهڻ هڪ پل رسڻ هڪ پل ٺهڻ مون کان هڪ پل روئڻ وسري نٿو. هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. هو هلي نٿو وس ڇا ڪيان هو منهنجي دل مان پرين نڪري نٿو. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.